ቅዱስ እግዚአብሔር አምላኽና ዝነበርካ ዘለኻ ንኩሉ ሕሊፍካ ድማ ንዘለዓለም ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ተመስገነ ይሁን። ስለ አምላኽነትካ ስለ ፈጣሪነትካ ስለ ጎይትነትካ ቅዱስ እግዚአብሔር አምላኽና ንኽብረካ ነመስግነካ ነገልግለካ ንግዛእካ ንሰግደልካ ኣለና። ሰዓት መዓልቲ ዝባረካልና ንስኻ ካብ ሰዓት ምሸት ዚኣን ሰዓት ለይቲ ዚኣን ድማ ባርከልና። ኣብ ዓለም ሰላም ኣብ መንጎ ደቂ ሰባት ድማ ፍቅርን ግሰልና። ነዛ ዘለና የሃገር ሰላም ንዓለምና ሰላም ንሃገርና ንህዝብና ንጎራብትና መንጎና ድማ ሰላም ሃበና። ዝተረኺቡ ዘሎ ሰላም ድማ ናይ ሓቂ ሰላም እስኻ ዝበልካዮ ሰላም ግበረልና። ናትካ ሰላም ኩነልና ኩሉ ሕሰምና ስደትና ከርተትና ጭንቅና መከራና ዝቅንጠጠሉ ግበረልና። ወፈሩ ደሓን የትወልና ዝገሹ ድማ ደሓን ምለሰልና። ኣብ ዓለም ሰላም ኣብ መንጎ ደቂ ሰባት ድማ ፍቅርን ግሰልና። ብናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣማላድነት ናይ መላእክቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት ኣይትፈለየና። ኣብ ሕማም ኣብ ሓዘን ዘለው ኩሎም እግዚአብሔር አምላኽና ሕሙማን ፈውሰልና። ሕዙናን ኣጸናንዓልና። ብስጋ ብነፍሲ ተኣሲሮም ዘለው ድማ ፍትሓልና። ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ዕለት እንጀራና ሎሚ ሃበና። ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ዓውሳና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይትእትወና። መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ እሞ ኣሜን። ኦዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለኩ ብሕልና ከደንግሊኺ ብስጋኹን ድንግል ኣደ እግዚአብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ። ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ። ኦ ፍስህቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ይፍታህ ወይ ስለ እግዚእነ ኣምላክነ ወዳነ ኢየሱስ ክርስቶስ ካኒገ ካናት ሰራይ ኃጢአት ደምሳሲ አበሳ ወልዱ ለብርከሳተ ብርሃን አንቱም አብየ ካናት ዋዊ ዲያቆናት እድዋን ሳዱቅ ህፃናት በበስምኩም እኩን ፍታኖን ፀሐነ ይረስየንስ ኩልዋን ሰማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ በል 12 እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ዝሓለፈ መሐረና ብዝመጽእ መሐልወና በአፍን መንፈስ ቅዱስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በል 12 በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ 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 ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረብ ሀለ እግዚአብሔር አቦን ጎይተና አምላክናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ነመስግነለና ሰዊርናን ረዲእናን ይሐልውናን አቅሪብናን ተቀቢልናን ተማዕቅብናን አጽኒዕናን ክሳዕዛ ሰዓት ዚያዊና ብፅሕና ይሕጁ መዛቅድስ ስዕለት ዚኣን ብኩሉ ዘመን ይወትናን ፍጽም ሰላም ክሕልወና ኩሉን ዝሕ እግዚአብሔር አምላክናን ልምነለና ወጎይታና እግዚአብሔር ኩሉ ትሕዝ አቦን ጎይተና አምላክናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ኩሉ ግብርን ምእንቲ ኩሉ ግብርን ኣብ ውሽጢ ኩሉ ግብርን ነመስግነካ ኣለና ስለ ሰወርካናን ዝረዳእካናን ዝሓለኻናን ናባኻውን ስለ ዘቕረብካናን ተቐበልካናን ስለ ዘቆብካናን ዘጽናዕካናን ሰዓዛ ሰዓት ዚያውን ስለ ዘብፅሓኻና ነመስግነካ ኣለና ወጎይታ ይቅረበለልና ወመፍቀር ሰብ ስለ ዝንልምነካ ኣለና ካብ ምሕረትካ እንደልለና ንዛ ቅድስ ስዕለት ዚኣን ኩሉ ዘመን ህይወትና ንኣኻ ብፍርሃት ብፍጹም ሰላም ክንፍጽም ኣበልና ናትን ኩሉ መከራን ሕቡእን ጎኑ ዝኾነ ኩሉ ግብሪ ሰይጣን ክፉኣት ሰባትን ምልዓል ካብ ያርሕቕ ካብ ኩሉ ህዝብኻ እውን ኣርሕቕ ካብ ዙርያ ዝቅዱስ ቦታ እውን ኣርሕቕ ይጥዕምን ዝሓሽን ኣዘልና ተመን መቅርቢትን ኩሉ ሓሊ ሰላም ክንረግፅ ስልጣን ዝሃብካና ንስኻ ካብ ኩሉ ክፉእ ኣድሕነና ባልሃና እምበርና ፈተና ይተእትወና ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ምንቲ ፍቅሪ ሰብ ኢሉ ዝገበሮ ምሕረትን ይቕረታን ምሳኻ ማዕረ ምሖም ዝኾነ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን። ናይ ንስሓ መዝሙር 51 ወኣምላክ ከምሳልኻ መሐረኒ ከምቲ ዓብይ ራህኻ ኣበሳይ ደምስስ ካብ ኣበሳይ ፀቢቅ ሓፀበኒ ካብ ሓጢኣተይ ናፅረኒ ኣነ ኣበሳይ ይፈልጥ ኣለኹ ሓጢኣተይ ኩሉ ግዜ ብቅድመ እዩ ብዘረባኻ ጻድቕ ፍርድኻ ንጾንካ ትርከብ ሰኣነ ንኣኻ ጥራይ በደልኩ ኣብ ቅድሜኻ እከይ ገበርኩ ነሆ ብኣበሳ ተወለድኩ ነይ ከዓ ብሓጢኣት ጠነሰተኒ ነሆ ንሓቃ ውሽጢኻ ትደልዮ
عفو طم مهرني من تخصرس سمع الزات ريني كبرد كصعدو صبني تنزغت كتقاينا عصم تحغوساس باهتان حغوس ناس معني يسكها بحاتياتي كولو نبزل ابساي وندمسسو واملاح صري لب فطر لي صنو منفس كاوشتي حدث كابغت كاي دربيني حغوس مدحان كامل سلي بفقادنيا منفس وندغفني مقد خان مفرسكم رمئيه حتى ان بخاكم لسو يم واملاح مدحاني كعدا دم انغفني لسانين صدقها الل كتب له يا ويتا افي مسغانا خنغر سخنا فريكفت مسوعات بايب بلكاني تزيكونس مقرب كل كانره مسوعات مرارايت بغوني خمو مسوعات املاح صبر منفسيو واملاح نصبرن قطقطن لبايت نقونيخا نصيم صغخا سناي غبرلا مكاتيات يرسالم ندق مسوعات صدق بزحرر مسوعتي بمول مسوعات بحكب لك ايو شو ام مسوي خارح قرب لك ايوم هاليلويا صلاه غزي دقاس نكرسن غسين املاخين مسغانا قربلو حتياتي كحد قال لك علمنا شرع يكون انساني تكبران عدل مزمور 230 نمر تخلو 231 ኤልሳቤት 232 አስማይት 233 አይን ዓለም 234 አና ሐምባይ 235 237 አቦሺ 238 ጴጥሮስ ፋሚሊ 241 መዓዛ 242 ሙሉ 246 ረዘነት 247 መምህር ሳራ 248 አና ሐምባይ ሃሌሉያ እግዚአብሔር ካብ ሰማያት አመስግኖ ኣብ አርያም አመስግኖ ኩልኩም መላእክቱ አመስግኖ በዘለኩም ሰራዊቱ አመስግኖ አትን ፀሐይን ወርሕን አመስግኖ አቱም ብሩሃት ከዋክብቲ አመስግኖ አቱም ናብ ሰማይ ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግኖ ንሱ አዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር ይመስግንዎ ንዘለዓለም ዓለም አቆሞም ዘይሓልፍ ሕጊ ከኣሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባሕርን መዓሙቕን ኩልኩም አቱም ሓውን በረድን ኣሳሕታን ግመን ቃሉ እተስልጥ ህቦብላን አቱም ኣኽራን ጎርቢትን ኩልኩም ፈረይቲ ኣእዋምን ጽሕድታትን ኩልኩም ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርቲ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም ኣህዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረቲ ምድርን ኣጋብዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እዩ እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡ እውን ቀርኒ ኣልዓለ ስለዚ ኩልኩም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግኑ ኣሎ ሃሌሉያ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት
ፍጹም ምሉእ ሰማያት ወምድረ ቅዱሳት ስብሃቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤልን ዝጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚኣብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መጸ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ሕጊ ክገብርሉ ምስ ኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኽ እውን ከምዚ እናበለ ባረኾ ወጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮ እንታይ ምድሓንካ ካብ ረኣያስ ሕጂ ከም ትዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚኣብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ኣብ ክርስቶስ ኣምላኽና ብሰይር ኣቦኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት እንሰግደል ካሎና ኣሜን ክፍልታት ጸሎት መዓዛ ሕራይ ክብርን ምስጋና ንመድኃኒ ዓለም ይኹን መምህር ሓወይ ኣይትረአየንን ኣላትያ ክፍልታት ጸሎት ድያ ክፍልታት ጸሎት እሺ ሕራይ ሕጂ ሪኢ ኣለኹ እነሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፈራዲ ክቐውም ተዳልየ ኣለኹ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔ ንፍርዲ ብቁዕ ስለ ብጣዕሚ ደቂቁ መምህር ሓወይ جغاي اوكي حرام بقى كم مجمرة خجمرة إنه أب قدمي إتي قنوع فرادي كقوم تدالي اللهو إتي أب مجيجاي زحالة علمي نخونيني نفردي بقوع سلازخوني ببزحي حاجاتي رعد انقدقد اللهو جناخي نفسي جنا أب مريت تنبري كاب هالخس تنسحي مخنياتو مريت أب مقبار ኣይውስኾን እዩ እሞ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ዝገሃነብ ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ትህኪትኪ ተነሲሕኪ ናብ መድሓኒኺ ብንሳሓ ኦ ኣምላኸይ መሓረኒ ኣድሕነኒ እናበልኪ ተማሕፀኒ ስብሃት ለኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሜን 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 هو السب زي ودا عين عالم تمام سيكون بس مع منفس قدس هذا ما السب زي ودا زي عالم زي أخا نزل عالم زي نبر أنت زخون سي نفسي نصور زخانة مخنيات محلو وكنيرو جنكي اتي يوف زخانة تجبارات كي اتحمع እከይን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምስ ዝቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢሕኺ ኣብቲ ሸለልትነት ከዳዕን ስጋኺ ኮንኪ እንታይ እዩ እትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርህ ፍርድኻ ንሰብ እስንብድ ነቲ ዓለማዊ ፍርድኻ እንብርከኽ በቲ መለኮታዊ ነጸብራቃዊ ብርሃንካ አንቀጥቅጥ ኣለኹ ኣነ ሕሱር ድኑስ ኣብ ዓራት ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኣምላኸይ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረበለለይ እብል ኣለኹ ይዘልፈኒ ወዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን ونጽሕቲ ድንግል ኤልሳቤት ኤልሳቤት ሚዩት ተኸዘላኺ يا أخي حرح أو نጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ
ቅልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሒ ነቲ ካብ ሕልናይ ከም ማዕበል ዘገማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮን ነታ ሕምምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቅቓሕን ኣበግስ እያ ምኽንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምን ኣላይት ዓደን ኢኺ ዓደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ኣሜን አሜን። ወጎይታ በዛ ላይ ትዚያ ኣስማይት ጎይታ በዛ ላይ ትዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንድሕን ሓልወና ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ ተቆሪፃት ንላዕሊ ክትብልለ ይቆርብ ጎይታ በዛ ላይ ትዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንድሕር ሓልወና ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለኣለም ክብሪ ዝመልኦ እዩ እሞ ኣሜን ጎይታና ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ኣዒንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኑ ምግቢ ትህቦም ኣምላኽናን መድሓኒናን ተስፋ ኩሉ ምድሪ ስምዓና ጎይታና ንስኻ ኢኻ ካብዚ ዓሌት እዚ ንዘለኣለም ተድሕነና ተዕቁበናን ኣሜን ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርዲ መሃረኒ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ኣረዳእኒ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ ጎይታ ምሕረትካ ንዘለኣለም ይንበር ጎይታ ንዓይ ንተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ ማዕቆበይን ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ ጎይታይ ንዓኻ በዲለየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ እፅሊ ኣለኹ ጎይታይ ካባኻ ተወኪለ ኣለኹ እሞ ጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትምፃእ ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለኣለም እትነብር ዘለኻን ኣቦ ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ኣሜን ኦሎል ጌታ ኦሎል ጎይታ በኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ኣብ ፀፅባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቲ ውዳሴ ለስሉስ ቅዱስ በመልተኽሎ الحمد لله مكان ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅዱስ ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ከሙታት ዝሰንሰየ ብምስጋና ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማናን ብኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ጌታ መሐረና
مسكانا أبن مسكانا ولدن مسكانا منفس قدس لهم كل ساعة أنزل عالم يكون آمين آمين. أو سلس قدس محرنا أو سلس قدس محرنا أو سلس قدس محرنا أو قويتا حتياتنا حدا قلنا أو قويتا بدلنا يتسبسبلنا أو قويتا أبسانا يقرب لنا أو قويتا نحمات صواب صحية مومنت تقدس مكايل كافة وصم أو قويتا نتم زمت بوتاتنا نديتاتنا نحواتنا نحاتنا كعنا نفسه معرف أو خاب حتيات نصوصهم كا قويتا محرنا أو خاب حتيات نصوصهم كا قويتا ردعنا لما نناخا تقبللنا كبرين مسكانا بفصم معرقن قدسنا نعخا يقبا أمين أو قويتا محرنا أو قويتا محرنا أو قويتا بارخنا أو قويتا بقعات برنا كم زيلنا بمسكانا خنصلي سمايات تنبر ربنا سمكا يقدس من قصغات تمسا واركام تاب سمايكم دمان دريخون عليت انجرانا لمهابنا احنا نزبدلنا بدلمكم زحدقنا لهم بدلنا نعسانا دقلنا كبكفاد احنا ننبرا فتنا يتتونا من قصن حايلين كبرن نزل عالمنا تكاين مؤمين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لكله حلنا غدن قليخي بسقاخون دنقليخي عدا إجابير طبعات قويتا سراوي سلام لكله السغيكاو أنس برغتيخي فركر سغم برغيو أو ملتا تسقى إجابير مساقيو أو في السيط الدس بالكي حتياتنا أخسر يلنا نفس ودغي إيس كورسوس من تانا محرات من الناس مسكانا نقدس تنقل مريم بيتروس فاميلي قال هيوت يسمعنا وقدست ملئتي ጸጋ ሁሉ ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲት አምላኽ አደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ክሓድገልና ናብ ፍቅር ወድኺ ጸሎትና አርግልና ንሐቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ አምላኽና ዘወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአትና ነፍስናን ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታና ለምንልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲት አምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ አማላዲትና ወዲ ኢየሱስ ክርስቶስ بحدقت حاتيات كسوغنا لمنلنا او ناي حقي نغستي دنجل سلام نبلكي او نو امان الى ملخنا زودكلنا كرعات زرنا سلام تا نقربلكي او دنجل بغويتانا يسوع كريستوس تامنت امالاديت حاتياتنا انتك حدقلنا تذكرنا امين آمين متو ጸሎት ሃይማኖት ሙሉ መተው ጸሎት ሃይማኖት አደ ሐቀኛ ብርሃን አኽብረኪ አብ ቅድስት ድንግል ወላዲት አምላኽ መድሕና ዓለም ስለዘወለድክልና መጽኡ ከዓ ንነፍስና ስለዘድሓነና ነመስግነኪ ጎይታናን ንጉስናን መድሓኒ ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን እስኻ ንሐዋርያት ሞገሶም ንሰማዕታት ተኽሊሎም ንጻድቃን እልልታኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጢያን ሕድገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሎም ነኽብሮም ወጎይታ መሐረና ወጎይታ መሐረና ወጎይታ ባህርኸና አሜን ንሃይማኖት ጸሎት መምህር ሳራ ራይዳክቱ كل ጸሎት ሃይማኖት كل بزحازة ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ዝፈጠረ በሃደ አምላክ በእግዚአብሔር አብ ነአምን በሃደ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጠረ ምስ ሁሉ ዝኾነ ወልድ አብ ዋሕዱን ነአምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሐቀኛ አምላክ ዝተረኽበ ሐቀኛ አምላክ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ በመለኮቱ ምስ አብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጠረ ብዘይኩ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጠረ የለን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሃና ካብ ሰማያት ዝወረደ በመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ በዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ተፈልዩ ተንሥአ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማነ አቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋንን ምዉታንን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ መንግስቱን መወዳእታ የብሉን
ጎይታን መህወይን ብዝኾነ ካብ ኣብ ብዝሰረፀ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተናገረ እዩ ልኩሉ ናይ ሐዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ንኣምን ኃጢአት ንምስትስራይ ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕካ ኃጢአትና ህደገልና አሜን ክሪያላይሶን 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 ክራይላይሶን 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 ክሪያላይሶን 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 ክራይላይሶን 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 ክሪያላይሶን ክሪያላይሶን ክራይላይሶን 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 ክሪያላይሶን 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 ክራይላይሶን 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 ክሪያላይሶን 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 ክራይላይሶን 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 ክሪያላይሶን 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 ክራይላይሶን ክራይላይሶን ክሪያላይሶን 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 ክራይላይሶን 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 ክሪያላይሶን ክሪያላይሶን ክራይላይሶን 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 ክሪያላይሶን ክሪያላይሶን ክራይላይሶን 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 ክሪያላይሶን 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 ክሪያላይሶን ክራይላይሶን ክራይላይሶን ቅዱስ ቅዱስ ለዘነት እሺ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስናኻን ሙሉኣትን ወንኩሉ እትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ወጎይታ ሰራዊት አምላኽ ኃይልታት ምሳናኹን ምክንያቱ ኣብ ጊዜ ሽግርናን ጭንቅናን ብዘይካ ካረዳ የብልናን ኦ አምላኽ አባና ሕደር ንበደልና ይቕሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ጉሁድን ዝኾነ ሓጢአትና ምእንቲ እቲ ኣብ ልዕሌና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረበለልና ኦ ጎይታ ከም ምሕረትካ ዳ እምበር ከም ተግባርና ኣይኹን አሜን ከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከመ አበሳነ ኦ ጎይታ ብቃት በረና ምስጋና ከምዚልና ክንጽልብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ዕለት እንጀራና ለማህበና ሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣውሳና ንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከድንግል ኢኺ ብስጋኹ እውን ድንግል ኢኺ ኣደይ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኸ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ እሙልተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሚኻ ብተግባርኹን ብቓል ብሓሳብኹም ብኩሉ ዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መብቀር ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ እቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓርቐና ንሕደገልናን ወኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይተሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና
كاب كل غفعتن كاب كل فتنا صلان كحلونا كأنا سلام ملائك على أخلنا شجعان برهران تمفكر سب زخنا حدا ودخا ويتانان أملاقنا مدحنا يسوع كريستوس يتبون مسؤون كبرن وداسين جرمان زلكا معرفة مزخنا وهوت منفس قدسن مسجانا يجبأك حج نزل علم أمين دحر نفس وكف ساعات صلوت وقويتا محرنا رتكاونا بزحلنا وام نفس وكف ساعات انجزين أب سماينا بدرن بخبرة سجر الكا كرسس من أملاقنا فعلنا ويت عقسم بزح مرتين بسنيات ملأغان روحنا تمعنا قدام يوم حتى نياتاتون تمحر نحات ابن السحات مليس بهوت كنبر مبر موت زي تدلي من تصبيهم زلة تسفى سمايات كرغبو وكلهم نعبد احنا تتقدم وقوي تابزا ساعات أنا كل ساعات لما أنا نتقبل هوتناك أنا علنا تأزازات كان قبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا ننصح تمنيتنا ونسمر حمامنا فوس حتياتنا حدا قلنا كاب كل خوف حزن سكيات للبرد عنا هلونا ممكن عقاب وقدسان ملاك تغا حلونا ناب وهدات امنات كان من رحمة انتي نابت زي مرمرن زي وسن فلتاتك خنبصح عدلنا نسغان زل عالم بروخيخا امين اوغويتا بقعات برنا مسغانا خمزيلنا نصلي اب سمايات تنبر ربنا سمكا يقدس من السغات امصا واركان تاب سمايكم دمام دريكون عليت انجرانا لمهبنا احنا نزبدلنا بدلنكم زحدقنا لهم بدلنا امسانا دقلنا كفاد احنا نمبر فتنا يتتونا من قسنا حيلين كبر نزل على امنات كائما امين وزتي مريم بنا قدس جبريل ملاك سلام لك له حلنا غدن قليخي بسقاخون دن قليخي ادي جابير صوات قويتا سراوي سلام لك له اسخيكا انس برختيخي فركر سغم برخيو ومن اللي تسقى جابير مساخيو وفست دس بالكي حتياتنا خسر يلنا نفتو ودخي يسوس كريستوس من انتانا محرات لمن لنا امين راي كبرن مسقانان نأملاخي خن كلكم أبوتات أديتات أحوات أحات انكو دحان مساخم زرصحنا يو صلوت زرمنا يو لمنا أملاخنا سميعو كم محراتو كقبرلنا بمحراتو كتمتنا دما سناي فقادو يخونالنا حجون بقداماي أب معراف عسرت سلسته إيو دو أبيلو نيرو حونا ممر تخلو ودي واي تعسرت سلسته حجد ما معراف عسرت أربعته حونا ممر تخلو كمهرنا إمو نعو قلاص منفس قدس نعنا دما سمع إذني يهابنا كل أملاغ مس كلنا يخون يسمع انزله هيتجمر ندي هيتجمر انزله أنا جمرنا عندنا حرة حرة سوري يقبتها زي سمعكم سيدني أوكي
اوكي اسمع له لهجي اسمع له كله يسمع اللهج. اوكي بسم الله اول ومنفس قدوس وهذا املاك امين تميك انيهم እግዚአብሔር ይመስገን። እግዚአብሔር አምላክና ዝተመስገነ ይሁን ሶሪ ናይ ቴክኒካል ጉዳይ ቁርብቲ ያጻጊማ ብዚኣ እንድሓን ሃራይ ከምቲ ኣቦና ዝበሉና ካብ 13 ኢና ወዲእና ዝሓለፈ ሰሙን ሕጂ ግብረ ሃዋርያት ምዕራፍ 14 ክንጅምር ኢና ሕጂ ምዕራፍ 14 ካብታ ናይ 13 ዝነበረት እያ ትቕፅል ንሳ ከዓ have to screen share. Here we go. Okay, there you are. جهارق أولسن بارنباسن إقونيوس كاب فقد حريق ساب شوعات يقلت هارق أولسن بارنباسن لسرا دربين كاب فقد شمونتك ساب إسرا ثاني مجرشا كاب فقد إسران حارنس كاب إسران شمونتن دلها هارق أولسن بارنباسن ناب أنصكيا ناب سوريا كم تمرسو جيشهم نيرون كم تمرسو زارين الجيب أولسن بارنباسن أفتا إقونيوم اتركب بيت صلوت بزعبا يسوس كريستوس يسوع نغوري يخون امبر كاب أيهود متصرار أقاطمون الجي بزعبا يسوس كريستوس كسبقو قالو نساتهم تم أيهود جن نتم أحزاب سلا زي قب أميلهم زعمنو كتصاروا جميرهم مالتي هجي أب إقونيا زقات محادقة أولسن بارنباسن متصرار كقاطمون كله إقونيوم نزرقابو أيهودن أحزابن يسوب كلهم نيرهم سو نخلتي أمين نقول يوم يسوبون نيرهم ساتهم قال كاب أيهود أحزابن أحزاب حاسوتن مثلالن بمزرقح وديت على العالم معاتهم بحاسوت انتهي قبروا له يلوم أفتر ما تقول له رأينا جن زي قبروا باولوس بفلاي زي قبروا وي نبارنا زي قبروا ديس بقوا إنجي قبروا له يلوم صار أيهود مخانهم كجلس زفتنو باولوسن بارنباسن بزعبة توديت مسفلتو ملأختهم إننا نقول نبتنا كبابهم زنبرا ختماتات حرموا بكا كابوال جسم زون عنا أبوثاتنا يمهرنا يوم أبتشجر نترى أزمة أكغلوس قالوسي كاب تشجر إلي مبال مهدا ما يكون ويكا إليس قاعد حلفلك انت يوم زبلو لبام سعرس نبرث نفاس بت إلي يحلفو سلازي مستاتهم كأخهم إلو زخون إلو كأتهم يرقسوا مالتي أبلسترا التقبر محواي زخاء انتاي كابتي قويتانا مدحينا يوسوس كريستوس زحابهم حيلي منفس قدوس زقبر وتأمرات بو أوريهم كأمنو خمز خولو يزاري أنا رلون ماريتي قبرها هارات معرف 14 أب إيقونيوم بزعبة أتي أب لست رازنا برسب آي قبرها بليس لا فيني أنا ماريتي سمعنا لهم مثلا ጳውሎስን ጳርናባስን ስትንኩል ምዃኑ ረኣዩ ጳውሎስ ክጥምቶ ከሎ ንክፍውሶ ድልየቱ እምነት ከም ዝነበሮ ክግንዘብ ከኣለ
ገንዘብ ከአለ ነቲ ሰብኣይ ብእግሩ ክትንስእ ድሕሪ መንጋሩ ከምኡ ገበረ ክኸይድ ድማ ጀመረ እቶም ህዝቢ ተሓጒሶም ንጳውሎስን ንባርናባስን ምስ ዙስ ወይ ከዓ ጋድ ኦፍ ታንደር ዝበሃል ምስትምናታቶም ዝኣምንሎ ተማሕዛብ ማለት እዩ ሄርሜስን ከወዳድሮም ጀመሩ እዚኣቶም ሲ ከምዚ ፍሉጥ ፍልይ ዝበለ ክእለት ኣለዎም ማለት እዩ ብሓይሊ መንፈስ ቅዱስ ዘይኮነሲ ከምዚ ባዕላቶም ዘምፅዎ ወይ ብጋለ ዘምፅዎ ገይሮም ከምቶም ናቶም መላእኽቲ ዙስ ዝበሃል ጋድ ኦፍ ታንደር ዝበሃል ዝነበረ ምስኣቶም ከወዳድሮም ጀሚሮም እንተኾነ ግን ቀልጢፎም ንኣምላኽ ክብሪ ሃብዎ ሰባት ጥራይ ምዃኖም ድማ ገለጹሎም ንሕና ከምኡ ዓይነት ኣይኮነን እዚ ንገብሮ ዘለና ብሓይልና ኣይኮነን ብሓይሊ መንፈስ ቅዱስ እዩ ኢሎም ከዓ ሽዑን ኣሪሞሞም ንዕኦም ከዓ ገለጹሎም ይብለና ጳውሎስ ብዳርባ እምኒ ከም ዝተጨፍጨፈ ኣብዚ ሕጂ ውዲት እዮም ዝገብርሉ ነይሮም ኣበይ ከም ዝኸደ ክረኽብዎ ኢሎም ከዓ ይደልዩም ነይሮም ኣይሁድ ነቲ ጳውሎስን ባርናባስን ዝሰብክሉ ዝነበሩ ቦታ ምስ ረኸብዎ ወይ ከዓ ምስ ረኸብዎ ሰዓቦም ናብኡ ኺዶም ንጳውሎስ ክሳዕ ሞት ብዳርባ እምኒ ቀተልዎ ካብታ ከተማ ድማ ጎቲቶም ኣውፅኦም ሕጂ ሞይቲ ኢሎም እዮም ዝጉሕፍዎ ደለዉ ሞይቱ መሲልዎም ነበረ እቶም ደቂ መዛሙርቲ ግና ኣብቲ ልዕሊኡ ደው ኢሎም ከለዉ ግና ተንሲኡ ናብ ልስጥራ ተመልሰ ሕጂ ካብኡ ተሲኡ ሓጊዞሞ ማለት እዩ ናብ ልስጥራ ተመልሲ ካብኡ ምስ በርናባስ ናብ ደርበ ኸዱ ንሳቶም ሞይቱ ኢሎም ቀቲሎሞ መሲልዎም ከይዶም ግን እቲ ሓይሊ መንፈስ ቅዱስ ኣብኡ ዝነበረ ገና ጉዕዞኡ ከይተወድአ ከምዘይ መውት ወይ ከዓ ከምዘይ ዓርፍ ጎይታ ስለ ተስፍዎ ንዕኡ ኢሎም ከዓ ክቐትልዎ ኣይከኣሉን ምክንያቱ ብፍቃድ ጎይታ ኣይኮነን ካብኡ ቀፂሎም ሽማግለታት ምሻም ጀሚሮም ማለት እዩ ጳውሎስን ባርናባስን ብከተማታት ደርበን ልስጥራን ኢቆንዮምን ክሓልፉ ከለዉ ነተናብተን ኣብዚአን ከተማታት እዚኣተን ዝርከባ ኣብያተ ቤተክርስትያን ሽማግለታት ሾሙ ሕጂ ይሰብኩ ነይሮም ምስ ሰብኽዎም ከዓኒ ክእለቶም ሪኦም በቲ ክእለቶም ነቶም ኣብኡ ዝነበሩ ሰባት ንምምሕዳር ኢሎም ሽመት ይህብዎም ነይሮም ማለት እዩ እዚኣቶም ኣብ ዘይህልውሉ እዋን ዝኣመንዎም ሰባት እዮም ነይሮም ናብ አንጾኪያ ተመሊሶም ድማ ኩሉ እቲ ኣምላኽ ብኦም ኣቢሉ ዝገበሮ ዘሎ ነገር ነገርዎም ሕጂ ናብኣቶም ምስካዱ ናብቶም ካልኦት ሰባት ምስካዱ ማለት እዩ ምስ ተመለሱ እቲ ኩሉ ዝኾነ ብዛዕባ ኣብ ምዕራፍ 14 ዝነበረ ይነግርዎም ምዕራፍ 14 በዚኣ ትውዳእ 15 እቲ ናይ መጀመርታ ቤተክርስትያን ብዙሕ ፀገማት ኣጋጢምዋ ከም ዝነበረ ይገልፀልና ግብረ ሐዋርያት ምዕራፍ 18 ድማ ብዛዕባ ሓደ ካብዚ ቀንዲ ጉዳያት ትገልጽ ጳውሎስ ብፍላይ ብዛዕባ ግዝረት ካብ ቤተክርስትያን እተላዕለ ብዙሕ ክትዕ ይጋጭዎ ነበረ እጅቶም ኣይሁድ ንግዝረት ናይ ግድን ይብሉ ንእምነት ግዝረት የድሊ ይብሉ ሐዋርያ ጳውሎስ ግን ግዝረት ኣይደልን ጥምቀት ይዘድሊ ኢሉ ብኦ ብዙሕ ክትዕ ይካየድ ነይሩ ተናይ ምዕራፋት ወይ ከዓ ናይ ፍቅድታት ከኣኒ ኣለዎ ከምዚ ይመስል ሕጂ ኣይሁድ ነዚ ኪዳን እዚ ስለ ዝሓዝዎ ካብ ሕጊ ሙሴ ክርሕቁ ኣይደለዩን ማለት እዚ ኣብ ሕጊ ሙሴ ዝነበረ እዩ ስለዚ ካብኡ ክንርሕቕ ኣይንደልን ኢና ስለዚ እቲ ድለመናዮ ወይ ከዓ እቲ ባህሊ ዝመፀ ከምኡ ክኸውን ኣለዎ ኢሎም እምነት ስለ ዝነበሮም ምስ ጳውሎስ ብዙሕ ክትዕ ይካየድ ነይሩ ይኹን እምበር ጳውሎስ ብሰንኪ እቶም ሃይማኖቶም ዝቀየሩ ኣህዛብ ዋላ ሓደ ካብኣቶም ኣይተገዝሩን ንዓቶም ግን ክገዝሮም ወይ ከዓ ክትግዘሩ ኣለኩም ዝብል ፃዕነት ኣይገበረሎምን ጥራሕ እሞን እምበር ኣሚንኩም ተጠመቑ ተነስሑ ንሱ ጥራሕ ይደልየኩም እዩ ዝብሎም ነይሩ ገሊኦም ሰባት እዚ ብምሉእ ድሕነት ክረኽቡ ከም ዘይክእሉ ይማጎቱ ነበሩ እዚኣቶም ከዓ እቶም ኣይሁድ ማለት እዩ ምክንያቱ እንተደኣ ተገዚሮም ምሉእ ድሕነት ክረኽቡ ኣይክእሉን እዮም ኢሎም ስለዝኣምኑ እምነቶም ከምኡ ስለዝኾነ ማለት እዩ ብዛዕባ ጉዳያት ግዝረት መምይያጥ እቶም ሓዋርያት ብዛዕባ እቲ ኣብ መንጎ እቶም
እምነቶም ዝቀየሩ ኣሕዛብ እተላዕለ ጉዳይ ግዝረት ኣኼባ ገይሮም ነበሩ ኣይሁድ ኣሕዛብ ርኩሳት ከም ዝኾኑ ይኣምኑ ስለ ዝነበሩ ምስኣቶም ክሓብሩ ኣይደለዩን እዚ ኢኻ እቲ ቀንዲ ንዓቶም ግን እቲ ወንጌል ንኩሉ ከም ዝኾነ ዝያዳ ከማን ሐዋርያ ጳውሎስ ንኣሕዛብ ክሰብኽ ስልጣን ከም ዝተዋህቦ ዝሓለፈ ሰሙን ሕቶ መፅያ ነይራ ከመይ ገይሩ እዩ ሐዋርያ ጳውሎስ ሐዋርያ ክኸውን ክኢሉ ዝብል እዚ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተዋህቦ እዩ ንሐዋርያ ንክትከውን እንታይ የድልየካ ካብተን ደድልዮሲ ክልተ ነገር ዋላ እኳ ዝያዳ ተኾነ ሓደ ንክርስቶስ ርእይዎ እዩ ካልኣይ ብክርስቶስ ተማሂሩ ሳልሳይ ብክርስቶስ ተፀዊዒ እዩ ስለዚ ባዕሉ ዘምፅኦ ኣይኮነን ጳውሎስ ከዓ ንሐዋርያ ጳውሎስ ንኣሕዛብ ክሰብኽ ስልጣን ተዋሂብዎ እዩ ብዛዕባ ሕግታት ሙሴን ኣይናይ ክሕሎ ከም ዘለዎ ኣይናይ ከዓ ነቶም ብክርስቶስ ድሕነት ዝረኸቡ ከምዘይ ምልከቶም ተኸራኸረ እዚ ከዓ ምስ ኣመኑ ብክርስቶስ እንታይ ክዕቅብለዎም እንታይ ከዓ እንተደይገበሩ ደሓን እዩ ዝብል ንዓቶም ይገልፀሎም ነበረ ምስቶም ኣይሁድ ከዓ ከምኡ ኢሉ ይካታዕ ነይሩ ሐዋርያት ንሕግታት ሙሴ ክሕልዎ ወይ ካብኡ ክርሕቁ ዝኽእሉ እንተኮይኖም ክውስኑ ኣይክእሉን እዮም ነይሮም ዝኾነ እምበር ካብኡሲ ካብቲ በጀካ ናይዛ ግዝረት ተደይኮይኑ ንኻልእ ግን ከልግስዎ ኣይክእሉን እዮም ነይሮም ጴጥሮስ ነቲ ብዛዕባ ምግዛርን ዘይምግዛርን ዝገበሮ ውዲት ጴጥሮስ ብዛዕባ እቲ ምስ እቶም ኣሕዛብ ዝነበረ ቆርኔሌዎስ ዘሕልፎ ተመክሮን ድሕነት ንምርካብ ብኸመይ ክግዘር ከም ዘየድልዮን ተዛረበ ከምኡ ዝኾነሉ ምክንያት ጴጥሮስ ግዝረት ብኣካላዊ መዳይ ከም ዘየድሊ የግዳስ ብገዛእ ርእስኻ ክኸውን ከም ዝኽእል ይኣምን ስለ ዝነበረ እዩ እቲ ብደገ እዩ እቲ ግዝረት ግን ናይ ውሽጢ ክህልወካ ኣለዎ ወይ ከዓ ናይ መንፈስ ቅዱስ ክህልወካ ኣለዎ ዳ እምበር ብደገሲ ተገዚርካን ኣይተገዚርካን ንኣሚንካ ማለት ኣይኮነን ወይ ከዓ ክድሕኒካ ማለት ኣይኮነን ዝብል እምነት ስለ ዘለዎ ንዑ እዩ ዝምህሮም ነይሩ ኣምላኽ ንሰባት ርኩሳት ገይሩ ዘይርኦም ብስጋ ዘይኮነስ ኣብ ልቦም እተመስረተ ምዃኑ ተማጎቶም ሕጂ ብደገኻሲ እቲ ሕጊ ወይ ከዓ ከምዞም ፈሪሳውያን እቲ ሕጊ ኣክራሪ ኮንካ ትካልእ ግን ውሽጥኻ ግን እንተደኣ ሰናይ ነገር ናይ ኣምላኽ ወይ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዘርኣየና እንተደኣ ደስ ትገብር ኮንካሲ ንሕና እውን ዳርጋ ከምኡ ኢና ማለት እዩ ስለዚ ነቲ ደድሊ ቀንዲሲ ብውሽጥካ ከመይ ጌርካ ንክርስቶስ ትስዕቦ ዳ እምበር ብደገ ናይ ዝገበርካ ወይ ከዓ ሕጊ ናይ ዝገበርካ ኣይኮነን ሕጊ ኣየድልኒ ማለት ኣይኮነን ሕጊ ክኸብር ኣለዎ ግን እዚ ድብልዎ ደለዉ ከዓ እዚ ግዝረት እዚ ግን ናይ ግዳማዊ ዳ እምበር ናይ ውሽጣዊ ከምዘይኮነ እዩ ዝካትዖም ደሎ ድሕሪ እዚ እቶም ሐዋርያት ብሓደ ስምምዕ ተኣታትን ወይ ከዓ ተረዳድኡ ማለት እዩ ብዛዕባ እቲ ክሕልዎ ዘለዎም ካልእ ሕግታትን ብዛዕባ እቲ ምስ ኣሕዛብ ዝነበሮም ሓባራዊ ሕግታት ተዘራረቡ ሽዑ ጳውሎስን ባርናባስን እተፈላለየ መገዲ ክኸዱ ጀሚሮም ማለት እዩ ጳውሎስ ናብተን ንሱን ባርናባስን ዝሰበኹለን ዝነበራ ከተማታት ክምለስ ደለየ ይኹን እምበር ባርናባስ ንዮሃንስ ማሪቆስ ሒዝዎ ክኸይድ ደለየ ግን እዚ ዮሃንስ ዝበሃል ቅድሚ ሕጂ ምስኣቶም ክጓዓዝ ስለ ዘይደለየ ጳውሎስ ከዓ ብኣኣ ደስ ስለ ዘይበለቶ ክመፅእ የብሉን ኢሉ ብቁርብተይ ተኸራኺሮም ነንበይኖም ከይዶም ማለት እዩ ግን ንርኢ ኢና ኩሉ ግዜሲ ኣብ ባእሲ ከም ዘይነብሩ ዋላ እኳ ፍልሊ ይሃልዎም ዳ እምበር ምርዳእ ከም ዝነበረ ኮፍ ኢሎም ዘተገይሮም ነዚ እውን ከም ዝፈትሕዎ እዩ ዝነግረና ንጳውሎስን ንባርናባስን ኣብታ ኣቀዲማ ዝነበረት ጉዕዞኦም ጠንፂንዎም ስለ ዝነበረ ግን ነዚ ሓሳብ እዚ ነፀጎ ማለት እዩ ጳውሎስ ክልቲኦም ተኸራኽሩ እሞ እተፈላለየ መገድታት ከዱ ጳውሎስ ኣብ ዝቕፅል ጉዕዝኡ ምስኡ ክኸይድ ንሲላስ መረፀ ባርናባስ ከዓ ንማሪቆስ ወሰዶ በይኖም ከይዶም ማለት እዩ ምስቶም ደቂ መዛሙርቶም ምዕራፍ 15 በዚኣ ትውዳእ ማለት እዩ 16 ካብ ፍቕዲ 1 ክሳብ 5 ጢሞቴዎስ ምስ ሐዋርያ ጳውሎስ ሲላስን ከም ዝኸደ ይነግረና ካብ 6 ስጋ 10 ከዓ ሐዋርያ ጳውሎስ ናብ መቄዶንያ ከም ዝተፀወዐ ካብ 11 ክሳብ 15 ደሎ ሊድያ ብክርስቶስ ከም ዝኣመነት ኩሉ ግዜ
بتغسلنا نزمر إيو كم لبي ليديا زخفت كاس لبنا حفوت نبل هاريا باولوسن سيلاسن كم زت أسرو أفتني مجرش هوا أسر شدشتس 4 يرينا مالتي بزعبا تيموثيوسن أبو غريخاوي أديو كأيهوداوي يفعلتنا من مخانو نسو مالتي باولوس كسبخ كله مسؤو متى كوسدو إلو غرزو نمانيزي زكازرو دلو ن هاريا باولوس حرس قصري راح متى هاريا باولوس حرس باي كتصلن نام مقدون كخيدن كحتون كله برأي زي رأي مس رأي مس بصوتو ناب مقدونيا كغعاز علني مالت يلو كم ودما جبرن ابت اوان سنبت ابت قاربا تياترا كاب زغبرو غعزو يعرف مسحنتي نتي قال كتسمع تدلي ليديا تبحال سبيتي تخراخره مستتمقتن سدرا بيتا امنتهم مسقيرو بصلوت تبغس اذا خا نعا طرح ديكونسين ملؤ سدرا كم زطمقم مالتي ناي ودو زخونه بامنت مالتي كرينا خجي تا انت ويز بلا مسؤول كخيد كغزرو كم دلو خا كنغرنا منافستن اغاننتن كم زوصو كابتي روبا مسوصو بمنفس اغاننتي توريسا اتمرح باريا اغونفتم زي اخا انتم ዋናታታ ማለቲ بخم عينت ገንዘብ ተጥወሎም ነራ ስለዚህ ንሳቶም ግን ወይ ሐዋርያ ጳውሎስ መሰድሓና ምስ ፈወሳ ማለት እዩ ንሳቶም ከ አይጻረርዎ ካልአይ ምስጓብ ከ አኽገብሩ ሊኦም ሐዋርያት ከስተብህሉላ አይደሉኝ ናፍት መጀመርታ just ignore ክገብሩ አይደሉም ይኹን እምበር ሲላስን ጳውሎስ ነቲ አጋንንቲ ብስም ኢየሱስ አውጽኦ እዚ ከ ንጎይቶታ ካብአ ገንዘብ ከይረኽቡ ስለዝፈርሁ አቆጣም ወይ ከአ ክልክሎም ስለዝኽእል ተማጋንንቲ ተራወጽዮም ገንዘብ አይረኽቡን እዮም ማለት በአገሩም ሽቁት እዮም ነይሮም ነቶም ክልተ ሐዋርያት ናብቲ ልዑል ስልጣን ዝነበሮ አዳጋ አምጽኦም ስለዚህ አሲሮም ናኡ ወሲዶም ማለት እዩ ጳውሎስን ሲላስን ተአሰሩ ጳውሎስን ሲላስን ተተሓዙን ተቀጥቀጡን ጳውሎስ ከም ዝገለጾ እቲ እተገብረ መግረፍቲ ካብቲ ልዕሊ አይሁድ ንላዕሊ እዩ ነይሩ 39 كخون نيرو ويك 4 كاب 4 نلعل ግን كم تغرفوا مالتي እዚ መግረፍቲ እዚ ከአል 4 كخون አይነበሮን ተረአ ከህረሙ ኮይኖምሲ 4 ከም ሰቦም ማለቲ ይግባኦም ዚአቶም ግን ዝያዳ ጽልእ ስለዘለዎም ካብኡ ንላዕሊኦም ገሪፎም ደድሕሪዩ እቲ መግረፍቲ አሰሩዎም ኣብቲ ማእሰርቲ ኮይኖም አዘውቲሮም ይጽልዩ ነበሩ ኣብታ ከተማ ብርቱዕ ምንቅጥቃጥ ምድሪ ስለዘጋጠመ እቲ ቤት ማእሰርቲ ተሰቢሩ ንኽልቲኦም ከምልጡ ፈቀደሎም እዚ ከዓ ብሓይሊ መንፈስ ቅዱስ ምዃኑ እዩ ንርኢ እዚ ጥራሕ ደይኮነ ቅድሚ ሕጂ እውን ኣብ ተኣሲሩ ከሎ መልአክ እግዚአብሔር መፂኡ ከም ዘውፅኦ ኢና ርኢና እቲ ሓላዊ ቤተ ማእሰርቲ ነቶም ክልተ ሰብኡት ካብ ምህዳም ከዓግቶም ብዘይ ምኽኣሉ ስለዝፈርሀ ስቃይ ወይ ቅትለት ኣብ ክንዲ ዘጋጥሞስ ርእሱ ክቀትል ደለየ ስለዚህ ፈረኸ ተሐላው ማለት እዩ ነፍሱ ክቀትል ደሊ ምክንያቱ ሳቶም ካብ ተማይሁድ ዝቀትሉ ዘሳኢኑ ባዕለይ ነፍሲ ደይ ቀትላ ኢሉ ግን ሐዋርያ ጳውሎስ እንታይ ይብሎ ኣይትቅተል ነፍስኻ ጳውሎስ ግና ፀዊዑ ርእስኻ ኣይትጉዳእ ብሎ ድሕሪ እቲ ዕግርግር ቃል ጎይታ ኣካፈሎ እቶም ሓለውቲ ድማ ድሕነት ረኸቡ እዚኣ ከዓ እቶም ኣብኡ ዝነበሩ ኩላቶም ይሁኑ ኣመኑ ማለት እዩ ብጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ኣሚኖም ምስኣቶም بحنساء صلوت قبرو مالتي كم زي ألاف تم تشرش معي 16 بخمسة أتودا 10 شوعات هارب أولسن سلاسن أب تسلونك كاف رحاري خصاب تشعات هارب أولسن سلاسن أب داريا كاف 10 كساب 10 حدا هارب أولس أب أتينا كاف 10 تغلطة سكع من تشرش مالتي 34 ግብረ ሐዋርያት 17 እቶም ሐዋርያን ደቂ መዛሙርቱን እቶም ሐዋርያትን ደቂ መዛሙርቱን ክርስቶስ ወንጌል ንምስባህ ዘጋጥሞም አጸጋሚ ኩነታት ትገልጽ ማለት እዩ
أبزا معرف زي أب أولوس سلاسن أب تسالونكي ويكا تسالونيا زبلو يوم نيرون أولوس بزعبا يوسوس نسلست معلتي كسبخ مخرب ويكا أفتي السنغاغ بيت صولتنا أيهود نبره بزعبا تمرتو تأمراتون اتي زتنسئ قويتا مخانو تزاربه بزعبا من يزسبخ نيرو بزعبا ويتانان مخينان يوسوس كريستوس يزسبخ نيرو باولوسن سلاسن صقمات كم دقاطهم اب تسالونقي كله مالتي نتي باولوس زسب كلهم ملእختي زامنو غرخاويان اون نيروم ايوم ابز غزيزي بعد 50 زخونلو زنبرئي كلاتهم ناو مسمصو يفلطو مالتي انتي كم سبخ للو يريولو يخون امبر زي امنو خالتون نيروم ايوم مبزحتهم ايهود يم نيروم ثم دك خال عد خان يرمين نتم بيوسس زامنو سلا زقونو نتا ختما نعبي كالعلولا جمرو نبيت ياسون اتقعوا ازي دمان باولوسن نسلاسن كابتا ختما كم زسغوغو غبرون افت زنبرو لو بوتا خيدوم نعاتهم سغوم جنيرو مالتي تا قصيله قصيلوم زخورلا ختما بريا تبحال مالتي تما اوزنبرو سبات كسمعوا فقرنياتات نبرو مبزحتهم كا نقالاتهم تقبلهم وفيات كونوا يخون امبر اتوما تسالونقي زنبرو ايهود بزعبا زي سميعهم نعيون ملأختن باولوس مئنتي كنعاو نابريا دد حريهم كا يخور نيرم مالتي لكا كم تحوالي باولوس زغبر زنبر قدم سول كله دد حر كريستيان كيدو دساغوك زنبر زياتهم كا كم اي غبر لو يجنا حاتهم انت يخبلهم أنون كما خم نيرئي كم زيلو خقال صلوني جن كريستوس بعلو مستقلت اللي تبرهان مستقلت اللي مالتي كافت تسأل ما سنبر قوتي إزي قبر الله سلازم نسخاتكم كما يكون أنا يتسألكم نابايت مالوس ونزد بلوكم دلهم سمعهم عينهم كفوتو تبرهان رأيو اللي يدسب كلنا باولوس نتم مملخت تاوت سبخلهم باولوسن سلاسن كاب بريا ناب أتينس كخرو وصن بزحات أب أتينس زنبورو سبات نتاوت يملخو سلا زنبورو باولوس نملأخت يسوس نمسبح أبرتعو صعارة تماو زنبورو فلسفاتات زي لمود أملختي ويكا أمالختي كم زلو غيرهم يخصون يرون إذا نجار إذا سمعنا زي نفعل حدش نجار يلو يخصون يرون بزعبا مسرت أمنت كفتو كوا أنت دليل باولوس جنا كم زي superstitious زخانة بتقولنا ماريتاوي أمنت كم زلوا غيرهم يقول صوان يرون إذا ما عرفت زي أمود أتاني باولوس لزتقلت قلو التحساسباتهم أو زنبورو سبات كغير كم زي كأل نستوى عليه يقول فهم مالتي أجي تفتن مش أتي زخانة نجار تسرح تقبر الله حقن فقد زغابير انت ريكوينو انت تقبل كاوت الا مالتي نحبتهم كا غريفون فتينو نسيلو غيرو زياتهم كن دلوات سلازيكونو نتي قال سمعوا وي كانتي برهان كريو سلازي دلي ابصلمات نبر سلازدلي غريفون مالتي معرف 10 شوعته بخمزي تودع حوارا باولوس اب قرنطوس معرف 18 مالتي خاف رحالك سب 10 شوعته حوارا باولوس اب انطوكيا كم زتملسه كاب 18 كساب 13 حوارا باولوس اب افسون اب قرنطوسن كاب 24 كساب مفصامته 4 5 كساب 28 مالتي اب معرف 18 مجمرتا باولوس كاب اتينا ناب قرنطوس يقعز ابتي وانتي كلهم اتهم ابرومي زنبرو ايهود كخودن ناب كال بوتا كقعزون تعزيزهم نبرو اذا خابتي منغست زمص مالتي تسويغم كم زخرج الله باولوس ام منغدي مس اكيلاس مس بعلت بيتو ارسلا تراخبه اكيلا ان برسلا زبلو مالتي وزاتهم كا امنت زلوهم بحقي دحجزوا مالتي نزتوسنا اوان مساتهم صنحه كلاتهم دما بحبر دنكان يسرحوا نبرو
ሕጂ ኣገል ብገንዘቡ እዩ ዝካየድ ነይሩ ዳ እምበር ባዕሉ ፅሂሩ እዩ ምክንያቱ ኣብነት ክኸውን እዩ ዝደሊ ነይሩ ብእምነቱን ብተግባሩን ብኩሉ እዚቶም ኣቦታት ኢልና ንፅውዖም ከዓ ኩሉ ግዜ ኦርቶዶክሲ ኦርቶፕራክሲ ንብሎ ከዓ ነዚ እዩ ሓቀኛ እምነት ዘለዎን ሓቀኛ ተግባር ዘለዎምን የርኢ ነይሩ ማለት እዩ ጳውሎስ ንኣሕዛብ ሰበኸሎም ጳውሎስ ኣብ ቤት ጸሎት ብዙሕ ሳዕ ይምህር እኳ እንተነበረ ነቶም ምስኡ ዝነበሩ ዝሰምከሎም ዝነበረ ኣይሁድ ነቲ ዝብሎ ክሰምዑ ስለ ዘይደለዩ ግን ብመንፈሱ ጉሂ ነበረ ወይ ከዓ ይጉሂ ነበረ ደይ ሩማት ወይ ከዓ ሩድ very rude ስለ ዝነበሩ ኣላገፅሉ በዚ ምክንያት እዚ ድማ ጳውሎስ ዝባኑ ሂብዎም ንኣሕዛብ ክሰብከሎም ከደ ኣብዚ እዩ ቅድም ናብቶም ናቱ መፀ እቶም ናቱ ኳ ተቐበልዎም እቶም ተቐበልዎ ግና ውሉድ ኣምላኽ ክኾኑ መሰል ሓቦም ዝብለና ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ከዓ ነዚ እዩ ምክንያቱ ሓዋርያ ጳውሎስ ቅንኣት ነይርዎ ነቶም ናቱ ናብ ክርስቶስ ከምፅኦም ወይ ከዓ እምነት ሓቂ እቲ ብርሃን ከሪኦም ቅንኣት ነይርዎ ግን እንተኾነ ግን ንሳቶም የላግፅሉን ኣይሰምዕዎን እዮም ነይሮም ስለዚ ከምኡ ምስ ኮነ ከምቲ መጀመርታ ዝተገለፀሉ ማለት እዩ ንኣሕዛብ ክሰብኽ ጀሚሩ ብዙሓት ኣብ ትሕቲ ጳውሎስ እምነቶም ቀየሩ ጳውሎስ ካብ ቆሮንጦስ ምስ ወፀ ናብ ሓደ ዮስጠስ ዝስሙ ሰብኣይ ከደ እዚ ሰብኣይ እዚ ምስ ብምልኣብ ስድራ ቤቱ ብጎይታና ይኣምኑ ነበሩ እቲ መራሒ ኣብ ምኩራብ ዝነበረ ወይ ከዓ ኣብ ሰነጋል ዝነበረ ክሪስፐስ ዝበሃል ብዛዕባ እዚ ምስ ሰምዐ ብጎይታ ኣመነ ከም ውፅኢቱ ከዓ ብዙሓት ካብቶም ኣብ ቤት ጸሎት ቆሮንጦስ ዝነበሩ ሰባት ድሓኑ ሕጂ ሓደ ሓላፊ እንተደኣ ኣሚኑ ነቶም ብዙሓት ኣብ ትሕቲኡ ዘለዎ ከእምኖም ይኽእል እዩ ንሓዋርያ ጳውሎስ ከዓ ኩሉ ግዜ እንተደኣ ርኢና ነቶም ኣብ ላዕሊ ዘለዎ ጥራሕ ደይኮነስ ንኩሎም ይሰብኽ ግን ኣብ ላዕሊ ዘለዎ ቦታ እንተደኣ ረኺቡ ዝያዳ ፅዒሩ ንዓኣቶም ከእምኖም እዩ ዝደሊ ምክንያቱ ንኩሉ ሰብ ስለ ዝምልከት ንሳቶም ተኣሚኖም ግን ኢትስ ኢዚ እቶም ካልኦት ከዓ ምስኣቶም ትክተልዎም ማለት እዩ ኣምላኽ ንጳውሎስ ብራእይ ተዛረቦ ነቲ ቃል ብቐፃሊ ክሰብኽ ድማ ነገሮ ዝኾነ ይኹን ሰብ ክጎድኦ ከምዘይክእል ጎይታ ገለፀሉ ታዓንቲ ወይ ቀዲመ ዝገለፅክዋ ከዓ ንዚኣ እያ ነይራ ምክንያቱ ዋላ እኳ ንሳቶም ክቐትልዎ ተደለዩ ዋላ እኳ ንሳቶም ከሳግግዎ እንተደለዩ ብደይ ፍቃድ ኣምላኽ ዋላ ሓንቲ ነገር ክኸውን ስለዘይክእል እዚ ከዓ ስለ ዘለዎ እዚ ሓይሊ እዚ ኣሚኑ ከዓ ንሱ ካብ ዝኾነ እንዳኸደ ዝምህር ዝነበረ ማለት እዩ ንሓያሉ ኣዋርሕ ከምኡ ገበረ ኣብ መወዳእታ ግና ናብ ኣብያተ ፍርዲ ቀረበ ወይ ከዓ ናብ ፍርዲ ቤት ኣቅረብዎ ምስ ልምዲ ዝፃረር ሕግታት ከም ዝመሃር ገይሮም ድማ ከሰስዎ እቶም ክስታት ቅድሚ ሕጂ ርኢና ነርና ኢና ኣብዚ መፅእ ዘሎ እውን ክንርአን ኢና ግን ከምኡ ከምዘይገበረ እሱ ብዛዕባ ክርስቶስ ጥራሕ እዩ ዝሰብኽ ዘሎ ትንሳኤ ሙታን ከዓ ስለ ዝሰበኸ እዩ እቲ ኩሉ ንዓቶም ፀገም ዘምፅኣሎም ዘሎ ጳውሎስ ብመርከብ ናብ ሶርያ ተጓዓዘ ጋልዮ ዝስሙ ሰብኣይ ንጳውሎስ ከም ዝድግፎ ተዛረበ ኣብ መወዳእትኡ ድማ ተፈትሐ ኣብ ቆሮንጦስ ንተወሰነ እዋን ድሕሪ ምፅንሑ ምስ ኣኪላስ ኤን ፕረሰላ ብመርከብ ናብ ሶርያ ኸዱ ኣብቲ ምኩራብ ወይ ከዓ ሰነጋግ ምስ ኣይሁድ ተኸራኸረ ተዘራረበ ፀኒሑ ከዓ ኣብቲ ድግስ ወይ ከዓ ፊስት ንብሎ ንምክፋል ናብ ኢየሩሳሌም ከደ ካብኡ ጳውሎስ ብመርከብ ናብ ኤፒሶስ መፀ ተመለሰ ኣብኡ ከዓ ምስ ሓደ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ እተዛረቦ ኣፖሎ ዝስሙ ሰብኣይ ተራኸበ ይኹን እምበር ብዛዕባኡ ኢየሱስ ክርስቶስ ብዙሕ ኣይፈልጥን እዩ ነይሩ ኣዝዩ ትጉህ እዩ ነይሩ ኣኪላስ ኤን ፕሪስላ ብዛዕባ እዚ ምስ ሰምዑ ናብ ቤቶም ወሰድዎ ብዛዕባ እምነትን ድሕነትን ኢየሱስ ክርስቶስ ዝያዳ መሃሮም እዚኦም ከዓ እዚ ኣኪላ ኤን ፕሪስላ ብእምነቶም ጥራሕ ደይኮኑስ ብኩሉ ዘለዎም ከዓ ኣብቲ ጉዕዞ ናይ ሓዋርያ ጳውሎስ ዝገብሮ ከም ዝሓገዝዎ ዋላ ንካልኦት እውን ክሰብኩ ከም ዝጀመሩ እዩ ዝነግረና ማለት እዩ ምዕራፍ 18 ብከምዚኣ ትውዳእ 19
حواري باولوس اب افسون كاب فقر حدا خصاب 10 እግዚአብሔር بإيد حواري باولوس ዝገበሮ ተአምራት ካብ 11 ክሳብ 20 ናዕቢ ኣብ ኤፌሶን ከም ተለዓለ ማለት እዩ ካብ 21 ስጋ 41 መጀመርታ ጳውሎስ ናብ ላዕለዋይ ገምገም ኤፌሶን ብምእታው ደቂ መዛሙርቱ ዝኾኑ ሰባት ረኸበ ነዞም ሰባት እዚኦም ብመንፈስ ቅዱስ ተጠሚቆም እንተኮይኖም ሓተቶም እዚ እንታይ ማለት ምዃኑ ግና ዋላ ሓደ ካብኣቶም ሙሉእ ብምሉእ ኣይተረድኦምን ነቲ ሕቶ ዝሓተቶም ኣይተረድኦምን ብዛዕባ ጥምቀት ዮሃንስ ጥራይ እዮም ዝፈልጡ ነይሮም ነዚ ኢኻ ኣሰሓቲትዎም ጥምቀት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትፈልጡ ዲኹም እንታይ ማለት እዩ ጥምቀት ናይ ዮሃንስን ጥምቀት ናይ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስን እንታይ ይፍልል ይብሉ ኩሉ ይሰብከሎም ማለት እዩ ድሕሪኡ ጳውሎስ ኣብቲ ካብ ምዉታት ዝተንስአ ሓደ መዓልቲ ዝምለስን ኢየሱስ ከኣምኑ ከም ዘለዎም ነገሮም ድሕሪዚ ነዊሕ ከይፀንሐ ብስም ኢየሱስ ክርስቶስ ኣጠምቆም ብመንፈስ ቅዱስ ድማ ተመልኡ እቶም ደቂ መዛሙርቲ ጳውሎስ ዝነበሩ ሰባት ብድምር 12 እዮም ነይሮም ማለት እዩ እዚኦም እቶም ሐዋርያት ኣይኮኑን እዚኣቶም ንሱ ዝሰብከሎም ደቂ መዛሙርቲ ንዕኡ ማለት እዩ ዲሳይፕልስ ናቱ ክንብሎም ንኽእል ኢና ወይ ከዓ ተምሃሮ ናቱ ጳውሎስ ኣብ ኤፌሶን ሰበኸ ጳውሎስ ኣብ ቤት ጸሎት ክሰብኽ ጀመረ ነዚ ድማ ንተወሰነ ኣዋርሕ ቀጸሉ ኣብቲ ከተማ ቃላቱ ስብከቱ ተሪር ልብን ፍቃደኛ ዘይኮኑ ንኣእምሮን ነይሮም ዘይቅበልዎ ሰባት ነይሮም ማለት እዩ ኣይሁድ ነቶም ህዝቢ ቀንኡሎም ኣብ ምኽራብ ከዓ ትርኢት ከልዕሉ ጀመሩ ኣብቲ ዝሰብከሉ ዝነበረ ማለት ወይ ሰነጋት ኣብኡ ከዓ ኩሉ ግዜ ንዓብዮም ዝፈጥሩ ድሕሪ ጳውሎስ ምስን ደቂ መዛሙርትን ካብ ቤት ጸሎት ተፈልዮም ኣካላቶም ከቁኑ ስለ ዝወሰኑ ጢራኖስ ኣብ ዝበሃል ቤት ትምህርቲ ክምህሩ ጀሚሮም ናታቶም ናይ በይኖም ገዛ ክፈሉ ጀሚሮም ማለት እዩ ቤተክርስትያን ትጅመራላ ሕጂ ኣብ ጢሮስ ብድምር ንክልተ ዓመት መሃረ ኣብኡ ድማ ብዙሓት ኣይሁድን ግሪካውያንን ከም ዝደሓኑ ከዓ ይገልጽ ንመጀመርታ ግዜ እዚኣ ካብቲ ሰነጋት ናይ ኣይሁድ ንበይኖም ቦታ ገይሮም ክሰጎብሉ ዘይክእሉ ቦታ ገይሮም ማለት እዩ ጸሎት ክገብሩ ጀሚሮም ብሓባር እዚ ከዓ እቶም ኣይሁድ ዝነበሩን ገለ ኣይሁድ ማለት እዩ እቶም ግሪካውያንን ከዓ ብዙሓት በቲ ቃሉ ድሒኖም ይብለና ኣንጻር ጳውሎስ ውዲት ኣልዓሉ ብዙሓት ሰባት ኣብ ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ከይኣምኑ ክድሕኑን ኢሎም ንኣማልኽትን ኣብያተ መቅደስን ግሪክ ዝነበሩ ሓደጉ ነዚኣቶም ከዓ ከሕድግዎም ጀሚሮም ወይ ከዓ ክከላኸልዎም ጀሚሮም ማለት እዩ ጳውሎስ ነዚ ምስ ሰምዐ እዚኦም ቶም ግሪካውያን ዝነበሩ ናይ ካልእ እምነት ዝነበሮም መፂኦም ናብቲ ቤተክርስትያን ወይ ከዓ ናብቲ ሓድሽ ዝመስከርሉ ናብኡ ይመፁ ነይሮም እቶም ኣይሁድ ግን ነዚ ከይገብሩ ከዓ ይክልክልዎም ነይሮም ማለት እዩ ጳውሎስ ነዚ ምስ ሰምዐ ተሓጎሰ ናይቶም ካልኦት ምምፅኦም ምስ ሰምዐ ማለት እዩ ብዙሓት ኣይሁድ ግን ሽግር ከላዓልሉ ደለዩ ምክንያቱ እቲ ኣሕዛብ ይኣምኑ ኣለዉ ኣሕዛብ ከዓ ናብ ቤተክርስትያን ክኣትዉ ጀሚሩ ኣለዉ ኣሕዛብ ከዓ ኣይግብኦምን ኢሎም ስለ ዝኣምኑ በዚ ደስ ኣይበሎምን ውዲት ኣልዒሎም ብዛዕባኡ ድማ ሕማቅ ተዛረቡ ገለ ካብቶም ሓወልትታት ኣማልኽትን ኣንስተይቲ ኣምላኽ ግሪክ ዝሰርሑ ነበሩ ሰባት ቁፅሮም እናነከ ብዝኸደ መጠን መክሰብ ስለ ዝሰኣኑ ተቆጠሩ እዚኣቶም ከዓ እቶም ካልኦት እዮም እቶም ኣይሁድ ብናቶም ፀገም ይፀልኡ ኣለዉ እቶም ግሪካውያን ከዓኒ ማለት ነቲ ኣምልኑ ዝነበሩ ጣዖታት ዝሰርሑ ማለት ናብ ክርስቶስ ተኣሚኖም ጣዖት ኣይድለካኒ ወይ ከዓ ብኢድ ዝስራሕ ነገር ኣይድለካኒ እቶም ሸቃጦ ከዓ በዚ ከዓ ይሓርቁ ኣለዉ ሕጂ ክልቲኦም እዮም ፀልኡ ደሎ ማለት እዩ ንሃራ ጳውሎስ ብክልቲኡ ወገን ፀልኢ ይመፀሉ እቶም ህዝቢ በዚ ፀገማት እዚ ንጳውሎስን ንብፆትን ወቀስዎም ተቆጢዖም ከዓ ክርብሹ ጀመሩ ሮማውያን ናዕቢ ምጅማር ናይ ርእሰ ቅትለት በደል ምዃኑ ገለፁ ሕጂ ስጋዕ ሞት ከብፅሖ ይኽእል ማለት እዩ ነዚ ንቀትሎ ኣለና ዝብል ኣተሓሳስባ ይጅምርሎ ማለት እዩ እተቆጥዑ ህዝቢ ንጳውሎስን ንሓዋርያቱን ስለ ዝሰዓብዎም ኣብ ሓደጋ ዘሎ ኮይኑ ስለ እተሰምዖም
كابتي كبابي وصل إذا كناتات من دعابة ويكاتي شجرة من دعابة كقتلهم يريهم لو كم دلوا سلز فلتو كقتلنا إميلهم كابزي يروح كلهم مالتي نعرف عصر شعات تقع بزياء تبدأ I think حنت نقبر نخيلنا نعرف أسرع مثلا أوكي الرابع نعرف أسرع مقصل تاتا هزباونا عبد تجمرة ما عصر شعات تقصل باولوس نعم قرينا قدمي مخادو ندك مزامرتو أزاراريبون أتبابعهم يخيب مالتي الله بوايهبهم نتما أوزن وبرسبات دحري مسباخو كله ناب جريخ كده أو وديت كان زعلهم مسفلته نام مقدونيا كملس وسن أبدو خد بوتا يتسجن زقات مونيو ن أتيكس زبالكا كاب موثات أتنسو مالتي باولوس ناب راس كخيد كله حدا معلتي نحصير اوان كسبخ مديبنا بره سبكوتي بنا كساب فرق اليتي صانحين كسبخ كله وتيوسياس زبحال ويكا اوتيوس او تيكوس زبحال سباي امونغوتهم تا اكيبوم اب سالساي دربي اب كرب كبلو موسكوت كوفي لنيرو كلاتهم يمسم نيرو سجن اب لعل زمل بوتا نيرو اب موسكوت مالتي نوح اوان سلسبخه دخيمو يدقس مسدقس يودق مالتي كافت زنبرو كاف سالساي دربي يزبلنا يموت هارب باولوس من كيدو نتسبعي يدحنو مالتي يتسقو بحيل منفس قدس نصبحيتو شعو منعو كسمس قبره كابت ختما يخيد شعو نشماغلتاتن افيسون تسنابتهم كاو يسانابتهم باولوس ناب التفلاليا هاجرات يبعز نبره اموداتو ناب يروساليم كخيد كله ناب افيسون تملسه ابو خا بعل خمسة كحلفو دليو اب ميلاتوس مسبت صحه مش ماغلتات كرخب حتته الغويتا ام مسبخ بزح غزي خا زحلفو نغرا كم زحلفه ينغرنا اب غليم كتماتات بزحات وديت كم زعلهم اون استبحاله اتي باولوس التزاربو زفرح قالات باولوس ناب يروساليم يخيد كم زلون نسبة صحه صحفوتو انتاي كم زخون كم زي فلت نغرو معناته يخيد على لخنا ودا امبر انتاي كم دبل تي كل جيسي منفس قدوس يزمهر كم زعبوتاتنا زولنا كم زغبرت لخا خلو سايكلني غلط نوش سايكون كانوا كتكبر منفس قدوس يزمهر ويكا منفس قدوس يزغبر حرايت راح كتبل على كمالتي يزولنا اذا خاكم الي يغلصلهم يخون امبر اب هيوتو شوتو قال املاح مزرغح مخانو كمون بزعبا مواتي هيوتو كم زي يقدسو غلصه انا ولا حنت انت هونك يقدسنني بهوتي دخون كنت هونكو يقدسنني جنت قال املاح كسبخ الله انت لخون كريستوس انت متكون كريستوس الى سلاز امن مالتي يصعبتو دحري دغين كريوم كم زي كئل يقداس تبع كخونو كم زلوهم نغرام حجي سنباتكم الله يخير الله بدحر حجون ايترؤينين يكون تخونو زخونه يكون امبر تبعتكم ابت امنتكم صنعوا بزعباتهم كسحتهم زفتونو ناي حسد نبيات اطنقهم وانجيل مزرغهم كقصلو كنغرام كله ناتبابعه تسناباتهم بزخا كاب افسون مالتي ناب يروساليم يخيد اب يروساليم كانتاي كم دغاطمو اب اسران حدن سغا اسران شمنتن دلو اب دمص دلو سمون hopefully اب بقشي ويا بمرجيتا صبو غيرم يغولنا يخونو انا زي اتاخلتي ابزي اودي اللهموني كم تلمود نايلو محت مزمور ابا اشي زي هنا محد مزمور زتلاخ مع زحفتنا مع ذا قدسنا الله جن قالوا زميركم زي تفلط اندحر لهم كونكم ناخاتكم عدل مجمرتا خنبوكم انه دحرينا مزمور ات قالوا كزمروا تدارين لهم زميركم زي تفلطوا في الله
حراي من ماذا قدسنا ممر تخلق على هيوت يسمع لنا زابير امين لليك مقلات يرزح حالك امين وقويتا مسيمو أحي عريبا مسانا حدر بالمزمور زابير يدقفني قويتانا مسيمو مسانا حدر أملاخنا عريب يمو مسانا نبر قويتانا مسيمو مسانا حدر أملاخنا عريب يمو مسانا نبر أحاي صدقنا عريبة طليقة مركب دحنتنا تسفات تنكيقة إيد كازرقح تقمنا قنحيو نقدلت امنتنا تقال كامل أيو قويتانا مسيمو مسانا حدر أملاخنا عريب يمو مسانا نبر لبنا تسيرو قواهي شميمو مورالنا وديقو فرح بزيحو قال تزارب لوطو لبنا ردانا أوغيتا أيتكر أيتدنوينا أوغيتانا مسيمو مسانا حدر أملاخنا عريب يمو مسانا نبر أعنتنا خفت قرماخا كنريو بارخ رستنا هدينا كنبلعو داق ماي كملس ناب قدس تهاجر قويتا حال ونا كاب حالا في نقر قويتانا مسيمو مسانا حدر أملاخنا عريب يمو مسانا نبر قويتانا مسيمو مسانا حدر أملاخنا عريب يمو مسانا نبر شكرا كان مدهاني ألمهن أني اللي ممرتغل عاويك علي وتسمع آمين ماذا قدسنا عليه وتسمع لنا مو أبزاف تحجزني يخون تا مجمرتا راح يحزيار الله يا قويتا مسي مو تحي عريبو مسانا حدر يحريو كم نقولت امنتنا ملأيو زي اني حزار لهم حجي مساعات خيد مخنياتو كمتي بوتاتنا زمهرو ناسي زخونا يكون مزمور وي مسغانا وي وداسي نغبروسي كم مصحف قدوس زوصي اموني مزيات خيد تقسي وي كا فيرس اندحرار لاتكم ممرتغل حاوي هذه أنا لهم الراي لوقاس 24 29 الراي انببلنا الراي لوقاس 24 29 اوكي نساتهم قنا مسيو ፀሓይውን ዓሪባ እሞ ምሳና ሕደር ኢሎም ተጋደልዎ ንሱ ከዓ ምሳታቶም ክሓድር ኣተወ Abashi. All right, thank you, Maza Qudusan. ኣሜን ካልኦት ንሓና መጨረሻ ብቀሺ ንኩሉ መዛዘም ክገብሩልና እዮም ካልኦት በዛ መዝሙር እዚኣሲ ምስኣት ትኸይድ ጥቕሲ ሉቃስ 14 29 ሂባትና ኣለና ሓንቲ ክትምዝግብዋ ንሕደል ኢኹም
سقسق بايت بقولوا كلاتكم مسأت قتل كأ لا تسالسا مسأت قتل يا كون دما مساتاتهم أب مأدي مستقمته انجيرا على عيدو بارخة قوريسون هابهم زبلنتهم كلته ندماسيكوس كخدو خلو እግዚአብሔር ተገለጸሎም ምስኡ ዝኸዱ ሓርክ ኣምስ ፀሓይ ምስ ዓረበ ከዓ ምሳና ሓደር ዝበልዎ ምስኡ ምስ ኣብ ገዛ ምስ እተውዎ ከዓ መኣዲ ቆሪሱ ምስ ሃቦም ብድሕሪኡ ኣምላኽ ምዃኑ ተገሊጹሎም ካብኡ ምስ ተሰዊርዎም ማለት እግዚአብሔር ይመስገን ምክንያቱ ንሳ ከዓ አክቹሊ ቀንዲ ሕጂ ናታ መልእክቲ ዝነበረ ምዚ ናይ ሃዋርያ ጳውሎስ ብፍላይ ክንብሎ ክንመሃሃሮ ዝወዓልና ሎሚ ይገልጽ ምክንያቱ እቲ ብርሃን ኣይረኣዮም ንሳቶም እውን ተስፋ ቆሪጾም እዮም ነይሮም ጸልሚትዎም እዮም ነይሮም ንሱ ግን ምስ ገለጸሎም ጎይታ ምስ ገለጸሎም ግን ዓይኖም ይበርህ ማለት እዩ ልክዕ ከምቲ ሶል ዝነበሮ ወይ ከዓ ሃዋርያ ጳውሎስ ዝነበሮ ቅድም ማለት እዩ ዓይኑ ጸልሚት እዩ ሕጂ ንዓቶም ከበርህ ዝፍትን ደሎ ንሱ ከምቲ ንሱ ዝነበሮ ዓዊርዎ ዝነበረ ስጋዕ ብርሃን ናይ ክርስቶስ ዝርኢ እዚኣቶምን ክልቲኦም ተስፋ ቆሪጾም ዓዊሮም እዮም ነይሮም ግን ቆሪሱ ባሪኹም ሰሓቦም ምስተገለጸሎም ማለት እዩ ብርሃን ምስተገለጸሎም ግን ተስፋ ገይሮም እሞ ብሰላም ደቂሶም መዓዛ ቅዱሳን ቴንክ ዩ أنا كم تبي مريتا بعش زغورو أي كولاني سو بعش جنا بزي الله دحان كموتيوم أتصبيهم كقولسلنا كالوت اندحر تقسم ساعات خير الله تكون كوينة هو عسرت شو من تسوات عسرت شعات تسوات اللهم كن حتى كن جمرينا بلو بعشي ويتصوع يوم بلو سلازم بعد خاطكم أمسو أبي هراي قدام هو خانت قاب التكست زمتت 10:4-13 لوقاس 10:4-13 نتعلم نسخ نريا دحريو انتي تمهرنا نرينا 10:13 لوقاس 10:3 سوري 10:4-13 انتاتو اتا غويتا دما اتي غويتا دما نتي باريو امجدن ناب غزات تاتن وصا امو بيتي مانتي كتملئسي كاتو تقارلهم بولو كابتم تعدمو سوت حدا اكوا ندراري اي كطعمون ايو تبلوم اللهو let me read it again اتي غويتا دمانتي باريو نام مجدن ناب ገዛእታትን ውፃ እሞ ቤተይ ምእንቲ ክመልእሲ ከኣቱ ተጋረሎም በሎም ካብቶም እተዓደሙ ሰብኡት ሓደ እኳ ንድራረይ ኣይክጠቅሞን እዩ እብለኩም ኣለኹ ካብቶም እተዓደሙ ሰብኡት ሓደ እኳ ንድራረይ ኣይክጠቅሞን እዩ እብለኩም ኣለኹ ንሓና በኣሺ ነዚ ኣኽብቦሜ كلا أي نجست معرف قطر شمونته ما بعشقة كلا أي نجست معرف 4 فقد شمونته حدا معلت دم خونه إلسا ناب شنومي حلفة أبو خاء حبتم سبيتي نبرتمو إنجرا خبلة قد بلوتو كون دم كل ساعة بأمس زحلف إنجرا خبلة نابقى يجلس نبر التاريخ أبعش يصبغ يرم كقلصلنا أم بحري إنتاي كم دقور الله نعها تصبغ نجاراتي زقبل نصبغ دقدم كل جزء تصبغ إيه زروح بومو زقاوير أم نحن زتمسكنا يخون هجي إنتاي تمهرنا ويكأ كابز تمهرنا يسوع أنا زي أنت مهيرة كم تيا بوتاتنا كل جزء زقبرو مالتي زي أنت مهيرة ويكأ لهم ما أنتي نزيئة كستنتنا أبزنا يمشت متحف قدس تمرتناسي نزي أخستنتنا وعيلة بلوان دحر اللاتكم أكافلنا ويكأ زي أنسي تقاميتي بلاي نخلاتنا مالتي ندحر تبلون لكم ليس أكافلنا
يسمع له خدي مع لها تقول حوالي مو لما أنتس انتي تماهرنا انتي تماهرين فتاني أنا كلاتنا مالتي جس كابز كله أنا انتي تماهرين بعليك جمر لكم مناتس نتقعزوني أملاخ ويكافت من قدي نايز غير كيد كلخات بعض كلخات كل جزء أنكفات كم زول جن بت أنكفات سنبيت كا ويكأني نابت حسب كا كاب مخاد كل جزء نابز معلتا ونوانا زولو سنبت بتخسيان كتمت كلخا كل جزء نبكو خدمت تدلي قال دخون أنا قال قات مكانه كأنكفة كايدا اللي صلاة سنوات كل جزء نزك على سنة مكان صراحة أملاك كين صرح بقارز قابير كين قبرمو جن حوالات أولس بخمي جيريو معقود صبرنير ولا هيوتون انت حلفسي بزي قدس تعلماناتي ازيو انت اللخون خرستوس انت متقان خرستوس حجي ابتي هوتتي نحنا اكم خنبر ازي تماهير مالتي ويكا ازري لما انتسي نحنا خنتا انا نقبر كل جزء نتي ندوليو دينا نقبر نتسقاو دينا نقبر ولا نتناي ازقابير مهناتو نتي سقاو خنقبر كلنا ثلاثة نايت هيقاو منان نتناي أملاخ نجار كنقبر كلنا the will of God كنفتن كلنا جن كل جزء يكاونا مالتي نعو ابن سجيرنا نايتي ناي دليلنا أنا مالتي ونايتي هل هي وزقنا كم هنقبر يجب أن نمو أبوتاتنا زمهرنا نحنا كم هنقبر يجب أن نزي تردي ميلون كابتن بوزحات زرعنا يا مالتي كالوت ممر سامل له ترى سمها يا أبزاناي أب 19 دينار إنايا أب 10 مثلا 10 اوكي أو خلقها حساب كتبنا كمل حتى أنت زبلتي تي كاب درب زودق تكيتوس يزبلو I don't know تشومي تكيتوس يزبلو مثلني شعوسي حواري قدس باولوس سقاب مشت مساعتهم كم زنبرة جزي ساعات كم زنو حلهم حجي أبقى السمع كويو أو كم زب تقدمي معلتي يزبلو سنبت مخانون قداسي كم زنبرة جي قدس قربانون كم سرعن مخنياتو مس ودقه تنسيو مس تنسى مس كموت مس هياو مسكونه أورا قدس باولوس انتي يزبلو شعو انجرا قريسوس بلعي يبلو اوكي جمنا الباش أبدي حساب كاختبنا أب انتي تماهير كاجن أنا انتي حاسب سني حسي معرخ ندي نقويتاس معرخ ندي فقرني روها ورا قدس باولوس إيه حاسب سني حمالتي كساب ولا ميتو إلهم قدي فمو خيدهم جي ميتو مالسي يتخبدوتس معرخ ندي يرأي كامات معرخ ندي تحاسيو خمزنا برا حلوات تفيو خمزنا برا قد بقى إذا حنا السبات نخدو حمد تزي كوين كالس يحسبني نيو اسمع عرخ ندي فقرني رو إذا حسب سني حمو أنا خا أملاخ يدقفنا أسرو خنسعب من كان هو تسمعنا سبق هو منالبات منشنها قبر كون نمبر هو نتساب أي حقيفو كموتات هتنسو يزبون مسموتنا نحناون مناتي ددحنت بموت يزمت هو معرف عسد إسراء قبل إسراء قال نحناون كندحن انت راخينا كنموت علنا that's why كانت طمع مالتي مسوخات سبأي مسموته تشكيمو مالتي حقيفو كموتات هتنسو دحرزي باولوس نابتخف لمليسو انجرا اوريسو نخلو ميزهب مالتي نعود راح يكونس نصبحيتو كابتا ختما وصي اجي كورسو خلو لك كان قدس قربانينا نختلو مالتي في تجزيت زنبره بحنساب كوينا break the bread زلو انجرا اوريسو نخلو مسحابو ازي كم قدس قربان ويك بحنساب بحبار كوينم سلاز قبرو زنبرو لك اي كم تا زبلكايا نعو انجرا اوريسو يهبو نخلاتهم اوزنبرو مالتي دحريو يسانابت كاو جن إتاقن فلت على لنا نحنا أنت دعاء مس كريستوس هياوان كنكون كوينا كنموت علينا مس كريستوس زي موته مس كريستوس كتسا أي كألنا إذا خابت قال أملا نعو سميع كخون غيلي جن مس موته
حواري باولوس أتسيئو بحيل منفس قدوس عاقفو كموتاتا تنسيئو نافت خفل وسيدو انجيرا أوريسو نخلهم يهوهم مالتي سلازي ولا مس تمكت ندحر أتحيز كايو نحنا تمكت كاير كله ويكا أهن تمك كلنا انتاينا نموت علينا مس كريستوس نتنسك علينا اجي اتدحنا زمات بموتي كنموت علينا هندحن تراحينا معناته بسقا إنا الموت مالتي سو بمنفس كأن نتنسك اجي بسقا هيوان تراحينا جن كن دحن عين خلينا معناته تنقبرو كل جزء سقا وان تراحينو ندحن حين عين خلينا مالتي I hope قلت كافتا زحاتك هيوتو أوريه أخوان جن زيادة أبونا لوبزي نا كله أتغالي لهم كم اللي سنعين يغني اللي ما مرحوي ثانك يو من قال هو تسمع لنا تسمع لنا قالوت تاناي دحلفة سومن زنبرت حتون I think تمليسا مثلا سامي الحاونا حتي توار نبر حوالي بقالوسي كمي جيري حوالي أخوينو تبل بقويتا سلد تتسوأ بقويتا سلد تمهارة معو زغلصو ማለት بعلي حواري بقالوس بعلي يكونن نكسبخ ወይ ከአኒ حواري خون تسوي بقويتا سلد تسوأي بقويتا خاص لزرعي مسلسة عمد زأكل بقويتا سلد تمهارة زيادة نحن أبوتاتنا اللو أسفهم بقلصلنا بعشنا بهم مثلا مود أنا قصنا هنا اللهم ده ما فيكم مثلا نبي مرجيتا ما فيكم مثلا طبق مهر كان ممر تخلف كل جزء ما ماليش دقف كاف قال هو تسمع الماء هذا انترفك كايلو كايا هرا ካልኦት ካብዚ ተማሃርና ነይሎም መዓልትስ እንታይ ኢና ተማሂርና እንታይ ንወስድ ምክንያቱ ካባኻትኩም ከዓ ንሕና ንምሃር ኢና ኩላትና ኢና ንምሃር ኣብዚ ዘለና ነንሕድሕድና ስለ ንምሃር ኣነ እዚኣን ተረዲኣትኒ ወይ ከዓ እዚኣ ወሲደ እንተደኣ ኢልናሲ ንኩላትና ሓገዝ ክኾነና ይኽእል እዩ እሞ ኣብዚኣ ከዓ እንታይ ተረዲኣትኒ መምህር ተኽሉ ሓወይ ሃዋርያ ጳውሎስ እግዚአብሔር ሸይምዎ ኢልካ ምሂርካና ሕጂ ናይ እግዚአብሔር ሽመት እግዚአብሔር ምስሃበ ዘይከልእ ኣምላኽ ናይ ሰብ ሽመት ግን እንተፀልኣካ የውርደካ እንተፈተወካ ከዓ ይሸመካ ስለዚ እቲ ዝበለፀ እግዚአብሔር ክሸመካ እግዚአብሔር እንድሕር ሸይመካስ ብሰብ ከዓ ምንም ነገር ዕንቅፋት ከጋጥመካ ኣይክእልኒ ማለት እዩ እግዚአብሔር እንድሕር ሸይመካ ስጋዕቲ ተልእኽኡ ናይ እግዚአብሔር ዝፍፅም ሞት ንኩላህና ዘይተርፈና ግን መልእኽቱ ስጋዕ ዘስምር ስጋዕ ዘብቅዕ እግዚአብሔር ስጋዕ ነቲ ዝሓሰቦ ነገር ስጋዕ ዝድምድሞ ብኸምኡ እንተሓለፍካውን ናይ ዘለዓለም ሂወት ውርሻ ከም ዘለካ ናይ ሰብ ሽመት ግን ይወርድን ድይብን ክልተ ዓይነት ከም ዝኾነ ናይ እግዚአብሔር ግን ሓንቲ እያ እሳውን ስጋዕ ሞት ንዘለዓለማዊ ከዓ መንግስተ ሰማያት ዘውርስ እዚኣ ተረዲኣትና ኣነ በቃል ህይወት ይስማዕና ምናልባት መንሽን ጌርያዲ ገበርኩን ኣብ ምዕራፍ 16 ሲ ንሓደ ወደይ ዝብሎ ሃዋርያ ጳውሎስ የላልየና እዩ ንሱስ መን እዩ ድሕር ኣብይኹም ሲ ሕቶ ከዓ ክንሓትት መን እዩ أبو غريخاوي أدي إتكا أهيراويتا ودي ناي منفس ودي زبلو تيموثيوس هو تيموثيوس أجماني مو ساميل شمس وعب بالكايكونات انترا هو من يسو زيادة سي كنفلط أمالنا شو ممكن سواء كلنا برخات كم نركب نبذلونا بوتاتنا that's why ذكر بشمام نقبر ويكا
بحال نقدر معناته بركة نركبين شو ممكن تسوعهم كل الناس بركة علمه من ينسو انتاي كي يقبل بحال أنا أون ملسية بالله by the way so أبو غريكاو مخانو أديو ካብ ዓባይ እዩ እታ እምነት ልክዕ ምሻሎ ዓባይ ዓብ ተራእያ ተፃዊታ ኣዲኡ እውን ንሽመን እኳ ብዙሕ ሰብ በልኮነ ሽምና ኣዲኡን ዓባይን ኣብ 16 ይጠቕሰን ይመስለኒ ተጋጊ دحنا تصدقنا متان كم رأي حجسي كمزي ما يتصمع عندنا نقبل لنا لا يدرأنا كله جن حلف من بخل الناس كل جزء متان تما وزنا بروس من يوم متايس لازم قبل يوم كبزي تتصحيفهم درلوس قداسي مون دحر بق حتى ويكاريتون دح ديولكم كمكم نابا بقشي نابزا مدرح كقدمني بقشي يبلنا نيلو من وديهم اللهم بزحات رحوات بزفلت قدر لكم وما خاو تتكفلوا ناس بونيري ولازم امشوا عم بيكم ما تيهم اللهم زسريهم اللهم كاب 10 4 كسب اسرائيل غيرنا مسلمين سان أنا متعرش از متعر الله كاب 21 كسب 28 hopefully أبي مريتا ويا أبي كشي كم هنا نايد متعر لسوم سبعة كبرنا أبي كشينا بحومه هراي ممهر حونا على هوت يسمع لنا زمن أقل قلت كادما يبارخ زمركي حفتنا معازا كم وين إزي تردئي إزي تمهيري إزون أستنتين إلكم حسابكم كتبوا زمسكم دما زيابير أملاخنا زمن أقل قلتكم يبارخ كاب معرف 14 كساب 10 أبتن شوعت معرفات حبونا ممرتخلو زمهارنا منيو أب كل المعرفات أبنتنا انتدعيلنا هواريا باولوسيو باولوس أبزن شوعت معرف زي تتقسلا ويدما باولوس حدا عينت نخبر أملاخ زي قبر الله معرف ولا حدا يلن أبتي معرف 14 أساسي انت عايزب لنا بدار بأمني فيصم
زمته مسيلوم دما أب عدنا زمتت حنتي أتقتت صاد ما أنت أتقت رحة باولس جنا بأمن فيصم ميت إلم ناب توسن عدي قوتي توميوم دربي أمه تموت أي ترفنيو أبت أوان تجن تلقوا زي فتسمه كباز حاصل زلوا سلزنا برجن نساتهم كا ميتو إلهم أنت دربيوه أبتا ختماتي أجنا وانجيل الناس بخه بسبب ميتو بأملاك جنا حيلي رخيبو تنسيو بزحات إزبد ما كمز السبخه إتها زيادة أبتا قصر عسران كلتن دما نفسي اتم دق مزامرت اصانانعه نام منግስት አምላኽ ብዙሕ ጸበባ ክንአቱ ይግባአና እዩና በለኻ ኣብ እምነቶም ክጸንዑ ይምዕዶም ነበረ ምክንያቱ እቲ ኣባይ ዝረአኹሞ ከምውት ገይሮሙን ዝደርበይኒ ብእምኒ ዝተፈጽፈጽኩ ንመንግስት አምላክ ከአቱ እንታይ ብብዙሕ ጸበባ እግባአኒ ስለዝኾነ ኢሉ ነተ ኣብኡ ዝወረደ ምክንያቱ ዋ መንግስት አምላክ እናበልካ ኣብዚ ብእምኒ ኣብዚ ድማ ብበትሪ ኣብዚ ድማ ብዱላ ንውቃዕ እንተኮይና ደኣሞ ይትረፈና ኢሎም ንድሕሪት ምእንቲ ከይምለሱ ካብቲ መገዲ ሓቂ ድማ ምእንቲ ከየግልሱ ወይ ድማ ንየማን ንጸጋም ምእንቲ ሰንከልከል ከይብሉ መንግስት አምላክ ብስሓቅ መንግስት አምላክ ድማ በሐጎስ መንግስት አምላክ ድማ ካርቤት እናረገጽካ ወይ ድማ ዓለም እናጠቃዓትልካ ዘይኮነሲ መንግስት አምላክ ብምንታይ አትርከብ ብጸበባ እያ እትርከብ እሞ ብብዙሕ ጸበባ ክንአቱ ናብ መንግስት አምላክ ይግባአና ኢሉ ኣብ እምነቶም ክጸንዑ እንታይ ገበሮም መዓዶም ክብረና አምላክ ይኹን ንሕና ድማ እዚ ሓደ ግዜ ክርስትና ከምዚ ኣብዚ ብሰላም ብቅሳነት ብኩሉ ነገር ዝሕለፍ ድመስለና እሞ ገለ ክንትንከፍ ከለና ንወድቕ ወይ ድማ ንድሕሪት ንብል እምነትና ዝጎድል ብዙሓት ኢና ሐዋርያ ጳውሎስ ግን ብብዙሕ ጸበባ ናብ መንግስት አምላክ ክንአቱ ከም ዝግባአና ኣብ እምነቶም ክጸንዑ ከም ዘለዎም እንታይ ገበሮም መዓዶም ኢሉ ኣብቲ ምዕራፍ 15 እንተ ደኣ ርኢና እውን ታናይ መጀመርያ ኣቦና ቦይሰሶም ክመረና ከሎ ምዕራፍ 15 እንታይ እትነግረና ናይ መጀመርያ ናይ ሐዋርያት ጉባኤ ወይ ድማ ሲኖዶስ እዩ ዝነግረና እቶም ኣይሁድ እንተ ዘይተገዘርኩም መንግስት አምላክ ወይ ድማ ደቂ አምላክ ክትኮኑ ኣይትኽሉን ኢኹም እብልዎም ስለዝነበሩ እቶም ሐዋርያት ግና ተኣኪቦም እንታይ ኣሚሎም እዚ ንመንፈስ ቅዱስን ንዓናን ዝተገልጸልና ንዓናን ንመንፈስ ቅዱስን ኣይኮነን ዝብሉ ዘለዉ ንመንፈስ ቅዱስን ንዓናን ምክንያቱ እንታይ እዮም ዘቀድሙ ዘለዉ መንፈስ ቅዱስ እዮም ዘቀድሙ ዘለዉ እሞ ብጀካ ንጣዖታት ተሰውአን ካብ ደምን ካብ ሕሉቅን ካብ ዝሙትን እምበር ካብ ካልእ ድማ ክትክልከሉ ከም ዘይብልኩም ዘይተገዘርኩም ኢሉኩም ኣይተኽብዱሎም ኢሎም ነታ ደብዳቤ ዝጽሓፍዋ ነታ ኣብ ጉባኤ ዝወሰንዋ መን ነታ መልእኽቲ ሕጅዋ ኸይዱ ሐዋርያ ጳውሎስ እዩ ነቲ መልእኽቲ
حجو كيدو مسمن مس برناباس كودو خلوين أبصرح كل جزء أنت يالله زي مسمى مع كل يخلي هاريا باولوس نتي يوحنس زبهال مارقوس قدم كاباتاتهم أب انفليا تملسو كيدو سلد نبر تفلي كاباتهم أين مالونينا يلو مخنياتو انتاي مالوتيو كالا اجزيد ما ملشو عنقفات كيكوننا يلو يوحنس جنا يقرتا برناباس جنا نمارقوس حجوه ناب قبرص بمركب دما تغعزه برناباس دما بتحده و تمال خاليا لمو دما انت كال معلت يا امو يلو اوتي حواريا باولوس كم قدمو كيطلمنا يلو اتدما تمالت اللام تنبره لمو جنا كال كون اخليو يلو دماني يوحنس برناباس يوحنس لزوسدو دماني بدحري دماني تاي كوين مالتيو منا غلغالي كوينو مالتي مو كبري نعملاخ يكون ابتا معراف 16 ابوزح الله حواريا باولوس زتገልጸሉ كمهر كلا لديا التبهال سريحة نبر سبيتيا سراحة صدقي هاري سفيا ويفتيلا التناببر زنبرتيا جن نابتي باولوس زمهرو زنبرة انتاي لبا كفيت الله እግዚአብሔር ናብኡ ተድህብ ነበረትሞ ንሳን ስድራ ቤታን ድማ ታይኮነት ተጠምቀት ከዱ ደልየም በዓል ጳውሎስ ልክዕ ከምታ ንጎይታ ሓፍትና መዓዛዝ ዘመረህልና ሕደር መሲኡ ዝበልዎ እዛ ልድያ ድማ እንታይ ኣይላቶም ከም ኣማኒት ጎይታ ርኢኹምኒ انت خونكم سي نابيتي اتيكم تقمطوا الى لمنتنا جدن ونبلتنا نكرسسون قدي امي لمو صحي عربي مسيء انتي قبر مسانا حدر مساهم سلاز حدرقن تاي كوينو لبهم عويرو امرهم دما تدفينو زنبره برحلهم زياد مالكا لبا بتي أولى زمهرز نبرة سلازة تخفته سلازة تحقوست دما مسدرابيتا تتأمكت كم أماني تقوي تاريخ من تخونكم دما نابيتي اتو دما بلتهم اتي زعابي دما أبزا معراف زياد ماني هوريا باولوس مسيلاس أبي أمنرم أبيت مأسرت يوم نيرم أبيت مأسرت خونغا كانزات رحيو بعين سقاطر إنايو بخيات رحيو مسكور قارت رحيو مسمسال رحيو تسفى مقرأ دمات رحيو زي أتم قنا أبيت مأسرتي كوينامسي أبيت ما أسرت تعاطيهم طرح يكونن عابي صنع جندي انتهي كوينام نرم أقارومن أعداومن تأسيرهم نرم حلن عمن امنتمن لبمن قنا أي تأسرن نرو لما كوغفي إنا زلو حلنانا لبنا أعمرنا سلزة تأسر إيو እቶም ኣብ ብጽኑዕ ኣብ ጉንዲ ተኣሲሮም ዝነበሩ ሲላስን ጳውሎስን ፍርቅ ለይቲ ምስኮነ ድማ ንኣምላኽ እናለመኑ ብዜማ የመስግኑ ነበሩ እቶም እሱራት ከዓ ይሰምዕዎም ነበሩ ምክንያቱ ወንጌል ኣይእሰርን እዩ ንሰብ ክትኣስሮ ትኽእል ኢኻ
ንወንጌል ግና ኣይተኣስሮን ኢኻ እቶም ካልኦት እስራት ክሳዕ ዝሰምዕዎምሲ ዓዊሎም ፍርቂ ለይቲ ምስ ኮነ ንኣምላኽ እናለመኑ ብዝየማ ድማ የመስግኑ ነበሩ ሎሚ ተኣሲሩ ዘመስግን ኣለና ዝልምን ምናልባት ኣይሰኣነና ንኸውን ኣውፃኒ እንዶ ፍትሓኒ እንዶ እንታይ ገረካ እየ እንታይ በዲለ እየ እንታይ ሓጢኣት ገረኤልና ናብ ርእስና ምቅብጣሪና ንኣቱ እዚኣቶም ግና እናጸለዩ ብዝየማ ድማ ንኣምላኽ የመስግኑ ነበሩ ምክንያቱ ፍቱሕ ሕልና ፍቱሕ ልቢ ፍቱሕ ኣእምሮ ፍቱሕ መንፈስ ስለ ዝነበሮም ሰብ ብመንፈስ ተደይ ተኣሲሩ ሰብ ብሕልኑኡ ተደይ ተኣሲሩ መቁሕ ይሃሉ ሴፍ ይሃሉ ዱላ ይሃሉ ሓለንጊ ይሃሉ ካብ ምስጋና ካብ ጸሎት ካብ ንኣምላኽ ምስዓብ ንድሕሪት ክትብል ኣይትኽእልን ኢኻ ሕጂ ብድንገት ድማ መሰረት እታ ቤት ማእሰርቲ ክሳዕ ዝናወፅ ብርቱዕ ምንድቕዳቕ ምድሪ ኮነ ኣብኡ ከዓ እቲ ማዓፁ ተኸፍተ ናይ ኩላቶም መቃውሕ እውን ተፈትሐ ምክንያቱ ጸሎት እንታይ ይገብር እዩ ማዕፆ ቤት ማእሰርቲ ይኸፍት መቁሕ ይሰብር ሰንሰለት ይፈትሕ ጸልማት ይቅንጥጥ ንኩሉ ነገር ድማ የቅንዕ እዩ በቲ ዜማ በቲ ምስጋና በቲ ጸሎትሲ ኣብቲ ቤት ማእሰርቲ ሓቢ ምንቅጥቃጥ ምንድቕዳቕ መሬት ኮነሞ ብኡ ንብኡ ድማ ዝኸፈቶ ዘይብሉ ናይ ኩል እቲ ማዓፁ ተኸፍተ ናይ ኩላቶም መቃውሕ ድማ እንታይ ገበረ ተፈትሐ ምክንያቱ በታ ለይትቲኣ ናይ ጳውሎስን ናይ ሲላስን ጥራሕ ይኸውን ኣይኮነን መቃውሕ ተፈቲሑ ቁፅሮም እንድዒ ግን ኣብቲ ቤት ማእሰርቲ ዝነበሩ ናይ ኩሎም እንታይ ኮነ መቃውሖም ተኸፍተ ክብሪ ንኣምላኽ ይኹን መቁሕ ሓጢኣትና ማእሰርቲ ሓጢኣትና ክስበር ክብተኽ ዝተዓፅወ ኣእምሮና ማዕፆ ድማ ክኽፈት ኣምላኽና ፍቃዱ ይኹነልና ሽዑ እቲ ሓላው እሱራት እቲ ክኸውን ከሎ ኣይፈለጠን ምክንያቱ ድሓር ምስተንሰ እንታይ ኮነ እዩ ዝብለና እቲ ቤት ማእሰርቲ ማዕፆ ተኸፊቱ ምስ ረኣዮ ኩሎም ቶም እሱራት ዝመለቑ መሲልዎ ሰይፉ መሊሑ ነብሱ ክቐትል ክቆርቕ ንዘለየ ኖ ኣብ ነብስኻ ገለይ ትግበር ኩልና በየለና ኣብዚ ኣሎና ኢልዎ ሃዋርያ ጳውሎስ ኣብዚ እቲ ሓላው እሱራት እዩ እሱር ነይሩ እምበር ሲላስን ጳውሎስን ኣይኮኑን እሱራት ነይሮም ኩላትና ኣብዚ ኣለና ኢሉ ሓዊሉ እዩ ሃዋርያ ጳውሎስ ጸዲሩ ንሱ ድማ መብራህቲ ሃቡን ኢሉ እናጎየየ ራዕራዕ እናበለሲ ንጳውሎስን ንሲላስን ሰገደሎም ይገርም እዩ ምስጋድ ጥራሕ ደይኮነ ድማ ናብ ገዳም ኣውፅኡ ከዓ ጎይተተይ ምእንቲ ክድሕንሲ እንታይ ክገብር ይግባእ እንበሎም እዋ ጎይተት ተድኾን ረኣ ኣብቲ ቤት ማእሰርቲ እኮ ናይ መን ስልጣን ይዓቢ ነይሩ ናይቲ ሓላው እሱር ስልጣን እኮ ዓቢ ነይሩ ብዓይኒ ስጋ እንተርኢናዮ ምክንያቱ ሳቶም ከም ገበነኛታት ኮይኖም ትሑታት ኮይኖም ተረኣዮም ተናዒቆም እሱ ግና ይሕሉ እዩ ነይሩ ነቶም ዝሕልዎምሲ ጎይተተይ ኣምላኽ ተገሊፅልካ ክጥዕም ጎይተተይ ምእንቲ ክድሕንሲ እንታይ ክገብር ይግባአኒ ናይ ብሓቂ ዝገርም ኣብኡ ምሂሮሞ ኣቐዲሞም ሰቢኾሞ ኣይንሰምዕን ኢና ዘለና ብኡ ንብኡ ግን እዚ ሰብኣይ እዚ ንመን ኮይኑ እዩ ዝረኣየካ
نتبيمان قويتا زتسقل شفتا شعون شعو أمينو نفس زاد حنب إذا دما قدامي نجر رع النابلسي سجد اللهم سلامتاي سلاسم أولسن أي سجد لنا أملاك سجد ديبلو نعمل سجدتك سجد لهم كم زلوا فليتم مالدي تقبلهم أيقونا السجد لهم سجدت نايس أجانا يكبر مخانو تردي أمين قدفون نايبلون من قويتوتاي ما أنت خد حنسي انتاي كجبر إلو بلام نساتهم دما بقويتانا يسكرسس نسخان بيت كان أمن لك خمتناي لديعيو شعو نسدما نسن سدرابيتون تتأمكي مجمريا بانتاي قبر بلايت وسيدو أقصالهم حسبهم نمن نسيلاسن نباولسن مخنياتو مقاوح أب آقاركا أب آداوكا عند حراليو قد انتو مقوح انتاي قبركاي يقصلكاي أقصالهم حسبو شعون شعودما مسدرابيتو تتأمكي لمكو يصنع حالي أتقتلنا زلا شعون شعو تتأمكي مخنياتو كابزا معلت زيئة كابزا ليت زيئة كابزا ساعة زيئة نعي تتأكم معلتي يلان إلو بؤو نبؤو مش سدرابيتو تتأمكي نابيتو آديبو دما ما أدي قرب اللهم بأملاخ سلزا أمنون مش كلاتهم سدرابيتو انتاي قبره تحقوسي إذبلنا مو يقرأتا تاسعات أبزياء أخيلة قرب أبزا معرف زياء جزية وسيدة دس لزبلتني كلنا دما نمهر الله إنا مخنياتو أبيت ما أسرتي أب سببا مقاوحة بأقارهم أب أقداوهم كله الناس الليو بزيه ما دما كلهم أسرات كسعد سمعوهم زمسقنو زنبرو نحناون أبزخونا همت أبزخونا جزية أبزخونا بوتا زورد انت ورد انتاي كنكون بصلاتنا بأملاك كن معقب سلاتو زورد دما فقاد كايخون لنا أمس جنتي كنكون إيو اتقندمو مچم لومي يخدننا نبيت أملاك تعدتو خلقا يمان سقام أميت كاسب كيري أنيلكا زؤتولو زمني نازل لنا أو كندخا بأملاك كابسب دفرحلو أو كند نتفرادي نتفرد سبات دفرحلو زمن إنا زلنا مو جن كابزي ناي باولوسن ناي سيلاسن تماهيرنا دما نحنا دما بتبعات بقنعنا بحقي أبزخونة كنتات أب قدم أملاخنا دويلنا نأملاك كنسمر هوتنا خندحن نخالق دما شو برهان أبنت كنكون እግዚአብሔር ንኹልና ይሐግዘና ስለኹሉ እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ሕቶ ክህልወና ይኽእል እዩ ክንድሓን ንዝመጽእ ሰሙን ሰዓትና ስለ ዝኣኸለት ኣቦና ኣበይ መርጌታውን ሽዑ ኩሉ ይእምሞ ስለኹሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ኩልና ንጸሎት ሓንሳብ ሓፍ ንበል من سلام زصل صلوت كبحدش كلن زحز እግዚአብሔር አብ ጎይታናን መድሐናን ኢየሱስ ክርስቶስ من سلام زحنتن لعل كل زخونت قدس ቤተ ክርስቲያን ልምናለና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚአብሔር አምላኽና እዩ من سلام ጸልዩ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ዕለት እንጀራና ለማሃበና نان زبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أمسانا رجلنا كاب كفا دحنا نمبر فتنا يتأتونا من قسن حيلن كبر نزل علمنات كائم أمين وزت يا مريم بنا قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا خدن كلي خي بسقاهم دنكلي أدي جابير تبعت قويتا سراوي سلام لك له سخكا نستبرختي خي فركر سخم برخي وملئت أجا جابير مساقي يوفست دس والكي
حتياتنا خسر يلنا نفت ودخ إياس كرسوس من انتانا محرت لمن لنا أمين ونقول لتعزيا بهر لمنا كان مالدا كان لنا ونقول سلام سلام حبنا اللي كان خم أجابيرات رينا سجخا ونفسلنا شكرا فلت وعد أملاخ يبلنا قدسم كان سمن سوعنا لنا أبسم ما يزل لغان سغا سلام كقبل النفس كلنا حذر أبزع على من زمن بارنا سلام حلو نقول لما راح تنسى سلطان بقدسم كا سلام حبهم أبزيرانا نزل مكان تأذاب كأم خراب أما تاونان موسانا نزلوا قراوتنا بكل سلام حلوهم بهدون بعنعني واتك النبرن بكل سنة يملك خدمة نأخاني زيابير بنفرح بحياونات كرنكبن بكرساس مسؤونس منفذ قدس مسقانا صنعة بوزل لك على من كل ساعة نزل ألم ألم أمين قدوس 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 إجابير أملخنا زنبر كازل لخا كل حليف كادما نزل ألم ألم تنبر كام مسراء كسع مراب كاب سمين كسع دبوب سم كان نزل ألم ألم تمسقنا يخون نايزا معلت زيان نايزا ساعة زيان سبات تقبر كانا بهوات بطعنا دو زبل كانا أبزو قبا ازي كنستاتف دما نزع الدلزي سلز خفت كالنا كبرن مسقانا نعخا يخون كاين عنكاف حايل مركوس كاين حمم طعنا بخالي على معون سقاو نقر ما خين وطات نخلو أقنعخا أبزو قبا ازي أبزو زلنا يخوينا كنساتف نزع الدلزة سلازهاب كان نحجو انت مسجن كم تغنم مهارو زمسنا تنم مهارو زلنا دما داقماي باولوس كوينا كم تم قدامو زسمرخان عخان نسمرلو كم تم تلوخو أمزفت سمو تلوخنا نفسملو كم تم أبقد ميخا أمنات كوينا مترخبوخ سعموت نحنا دما أبقد ميخا أمنات كوينا إن ركبلو قبرلنا ناي زمننا حواريا باولوس كم كونكا حيلها بنا كم تنابكالي مقدنا خدخلو نسغاقنا بصدال برهان وقعخا من النتكا فليتكا نابتو قنوع برهان بيت كريستيان كخون زملس كاين زصوع خيون نعنا دما كم اقبرنا بزي كونت خدنا نابتخون بزن قنوع تغوينا نابت قنوع ملسنا قدس إجابير أملخنا كمزا بقالكا أبزا قبا أزي تساتفنا زلنا أبتا سماويتن زل ألماويتن قبا إدما مس قدسان كيف لك هلونا فقاد كايخون لنا نتم كلهم سرحهم وانينام قديفن حوات أحات أبوتات أديتات أبزا قبا أزي تساتفهم زم سيدما عصبهم هبهم أب عند ورق خادمة صحف اللهم عالم سلام نزازل لنا أي هجر سلام هجرنا نهزبنا نقرابتنا من قنا سلام هبنا إذا ترخي بزلو سلام دما فتصم سلام قبرنا معن كفت سلام أرحيكا دليت سلام أبزحلنا دس إجابي راملخنا زوفروا دحن يتولنا زقشوا دحن ملسلنا كلهم وليدنا النعبي مزلنا وداتهم أولدهم عبيتهم نعيشتهم بارخلنا أب صباب بيت ما أسرتي أب حزن أب شقنا أب تميت أب سمئي أب عرقان أب كل حماق نقر زلو دما ناب صبو ناب برخت ناب طعنا ناب مسعننا ناب سلام أساقاقرلنا كمزي سلام سلزو عالكانا نمسكنكا سلام دما حضرلنا أما قد نخد كل دما قد مينا بني حقا بالحلنا خوكوكا بيما نتساقامنا قاريد كادما ما قدنا كله ما قد دحان ما قد سلام قبرلنا بناي دينا قدس رنجل مريم أما لادنات بناي ملاقتي ترادعنات بناي نبياتنا حوارياتنا صادقان سمايتاتنا صلوتاي تفلينا كمتنا حواريات زمهار كايوم بسماياتنا برابونا نبلنا نسوعك لنا سمكاي قدس منقستغا تمسا فاركام تاب سمايكم دمام دريكون عيلات انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نوسانا دقلنا كفاد احنا نامبرا فتناي تتونا منقسن حيلين كبرن نزل العالم ناس كايما امين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلامتا سلام لكله بحلنا غدن قليخي بسقاخون دنقليخي أدي جابير صوات قويتا سراوي سلام لكله اسخي كاب عن السيب رختي غي فركر سغم برخي ومن لتتسقى جابير مساخي وفي الست دس والكي حتياتنا صار يلنا نفت ودخي يذكر سوس من تانا محرات لمن لنا امين يفتح ويشري اكزينو املاك نمدان يذكر سوس كاني كانت سرايات يادم ساسي ابسا ولد لبركه ساتي بران انتما ويا كانت ويا قنات ادوان سايرغ صنات
ببسمكم كونوا فتانون صحنا يرسين اسكلوان سمات جزيو مهارنا كرسوس مال عصر تغلت جيو مهارنا كرسوس جيو مهارنا كرسوس جيو مهارنا كرسوس زيو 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 مهارنا كرسوس بزحلف محرنا بزمص حلونا بافن منفس قدوس فانت اجزيتنا مريم مهارنا كرسوس مال عصر تغلت فانت اجزيتنا مريم مهارنا كرسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኩምን ኣብ ልዕሊ ኣብዘ ዘለናዮ ቦታን ኣብዚ ቅዱስ ቦታ ዝን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብፅሐዮ ንኩልኩም ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ ሓውና መምህር ድማ ጉልበትካ የጽናዕዮ ኣብ ኩሉ ጉዕዘኻ እግዚአብሔር ዓወት ይሃብካ ዝገሹ ድሓን ይምለሰልና ወፊሮም ዘለው ድማ ድሓን ይእትወልና ስለዚ ተረኺቡ ዘሎ ሰላም ድማ ፍጹም ሰላም ክኸውን ኣብታ ንጽልያ ጸሎት ድማ ናትካ ሰላም ይኹነልና ኢልና ናብ ኣምላኽና ንምዓቆብ ብሩኽ ለይቲ ይግበረልና ኩልኩም እግዚአብሔር ዓስብኩም ይሃብኩም አሜን